أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الإجارة إلى نصف النهار. مانا بۇ ئىجارە بېرىشنىڭكى بابىدۇر. كۈندۈزنىڭكى يېرىمىغىچىلىك. يەنى كۈندۈزنىڭ يېرىمىغىچىلىك مۇشۇنداق ئىجارە بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ھازىر كىتابۇل ئىجارەت دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. مانا ئىجارە بەرگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە باب ئۆتكەن بولدى. ھازىر ئەمدى يەنە بىر بابقا كەلدۇق. ئەمدى بۇ بابتا بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئىشىنىڭكى ئۆزىنى يېرىم كۈنلۈككە مۇشۇنداق ئىجارە بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ئەسلىدە بەزى ئادەملەر ئىجارىنىڭكى ئۆزى پۈتۈن بىر كۈن بولۇش ياكى ھەپتە بولۇش ياكى ئايلىق بولۇش ياكى بولمايدۇ، يىل بولۇش دەيدىغان مۇشۇنداق بىر چۈشەنچە باركەن. شۇ چۈشەنچىگە ئاساسەن ئىمام بۇخارىي بۇ يەردە يەنى ئۇنداق بەرسە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بىر كۈننىڭكى ئۆزىنى يېرىم كۈن ياكى بولمايدۇ 1 سائەت ياكى بولمايدۇ مەلۇم مۇددەتكىچىلىك مۇشۇنداق ئۆزىنىڭكى قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە ئىجارىگە بېرىپ، يەنى ئۇنى بىر ئادەمنى ئىشلىتىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلسىچۇ ئۇنىڭغا ھەق بېرىپ، مۇشۇنداق قىلسا بولىدۇ دېگەننىڭ ئۈستىدىچۇ بولغان بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان بىزلەرگە سۇلايمان ھەرب. مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىنىڭكى مەسىلەڭلار ۋە ئىككى ئەھلى كىتابنىڭكى مەسىلى بىر ئادەمنىڭكى مەسىلىگە ئوخشايدۇ. كى ئۇ ئادەم مانا بىر مۇنچە كىشىلەرنى ئىجارىگىچۇ ئالدى. يەنى بىر مۇنچە كىشىلەرنى ئىجارىگە نېمە قىلدى؟ ئالدى. مانا مۇشۇ نېمىگە ئوخشايدۇ؟ ئەھۋالغىچۇ ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاللا بىلەن مانا شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى قىيامەتكىچە بولغان ئارىلىقتىكى ئىنسانلارنى گويا بىر ئادەمگە تەمسىل قىلىش ئارقىلىق، مانا بىر ئادەم شۇ جىق ئادەملەرنىڭ ئۆزىگە بىر ئىشنىڭكى ئۆزىنى تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ قىيامەتكىچە بولغان ئارىلىقتا ئىنسانلارغا مۇشۇنداق بىر نېمە بەردى، بۇنىڭغا مانا ئىشلەتتى. ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭغا ئۇ قىلىدىغان ئىشنىچۇ بەردى. ئەمىسە مۇشۇنداق قىلىڭلار دەپ. بۇ نېمە ئوخشايدۇ؟ مانا مۇشۇچۇ، مۇشۇ ھالەتكە ئوخشايدۇ. ئاللانىڭكى بەندىلەرگە ئۆزىنىڭكى مانا پەيغەمبەرلەرنى ئەۋەتىش ئارقىلىق مانا بۇلارنىڭكى تەمسىلى مانا مۇشۇغىچۇ ئوخشايدۇ. ئۇجاراۇ دېگەن ئەجىرۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئادەم، ئاشۇ ئادەمنىڭكى ھەممىسىنى تەخمىن قىلىپ ئىجارە ئېلىپ، يەنى ئىشلىتىپ، كىم ئىشلەپ بەرسە مەن ئۈچۈن ئەتىگەن تارتىپ كۈندۈزگىچىلىك، كۈندۈزنىڭكى يېرىمىگىچىلىك ئىشلەپ بەرگەن بولسا، 1 قىراتقا كىم ئىشلەپ بېرىدۇ؟ يەنى ئەتىگەن تارتىپ كۈن چۈشكۈچە بولغان ئارىلىقتا مانا ماڭا كىم، مېنىڭ بىر ئىشىم بار، شۇ ئىشنىڭكى ئۆزىنى كىم قىلىپ بېرىدۇ؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. شۇنىڭ دېگەندىكى شۇنىڭ ئىچىدىن مانا يەھۇدىيلارنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ھە ماقۇل دەپچۇ ئىشلەيدۇ. ھە، بىز يېرىم كۈنگىچە ئىشلەيلى دەپ. ئاندىن كېيىن دەيدۇ، بۇ ئادەم كىم مەن ئۈچۈن كۈندۈزنىڭكى يېرىمىدىن ئەسىرگىچىلىك يەنە بىر قانچە سېنات، بىر قانچە سېنت مېنى پۇلنىڭكى ئۆزىگە ئىشلەپ بېرىدۇ دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ناسارالار قوپۇپ، خىرىستىيانلار، ۋاي بىز ئىشلەپ بېرىلى دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، دېدى بۇ ئادەم، كىم مەن ئۈچۈن ئەسىردىن كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقتا 2 سېنت، 2 سېنتقا مۇشۇنداق نېمە قىلىپ بېرىدۇ، ئىشلەپ بېرىدۇ دەيدۇ. دەپ شۇنداق دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز، يەنى ئۈممەتى مۇھەممەدىيە، مۇسۇلمانلار بۇنىڭغا نېمە قىلدۇق؟ ئۇنىڭغا ماقۇل دەپ مۇشۇنداقچە ئىشلىدۇق. ئىشلىگەندىن كېيىن سىلى دەيدۇ ۋە شۇنىڭ بىلەن، فەئەنتۇم ھۇم. سىلە مانا مۇشۇ كۈن نامازگەدىن كېيىن كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقتا ۋاقتى قىسقا بولسىمۇ، ئۇنىڭغا قارىتا ئەجرىنىڭكى جىق بولۇشىدىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى مانا سىلە دەيدۇ. مانا بۇلار. مۇشۇنداق بولغاندىن كېيىن يەھۇدىي ناسارالار بۇنىڭغا غەزەپ قىلدى، ئاچچىقى كەلدى. ئاچچىقى كېلىپ دېدىكى ئۇلار، ما لەنا ئەكسەرە ئەمەلەن ۋە ئەقەللە ئەتائەن. نېمە بولدى بىزلەرگە؟ ئەمەل جەھەتتە ئەمىلىمىز جىق. چۈنكى ئەتىگەن تارتىپ چۈش بولغۇچە ئارىلىقتا ناھايىتى جىق. چۈش بولغاندىن ئەسىر بولغۇچە بولغان ئارىلىق ھەم جىق. ئەسىردىن كېيىن ئەمدى ناماشام بولغان ئارىلىقنىڭ ئۆزى بىر قەدەر نېمە قىسقا. مانا ئۇلارغا قىلغان ئەمىلنىڭ ئۆزىگە ئاز-ئاز، يەنى 1 سېنت، 1 سېنت بېرىدىكەن. ئەمدى نامازگەدىن كېيىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتىكى ئىنسانلارغا مانا ئۇنىڭ قانداق قىلىدىكەن؟ ئۇنىڭغا ئەمىلى ئاز، ئۇنىڭغا بېرىدىغان مۇكاپات ئىككى ھەسسە، ئىككى ھەسسىدە بېرىدىغان گەپكەن. شۇڭا بىلەن بۇنى يەھۇدىيلار، ناسارالار كۆرۈپ، بۇنى ئوقۇپ، شۇڭا ئاچچىقى كەلدىكى، ئاچچىقى كېلىپ دېدىكى، بىزگە نېمە ئۈچۈن ئەمىلىمىز جىق، ئەمما ئۇنىڭكى قارشىلىقىغا بېرىدىغان مۇكاپات، ساۋاب نېمە ئۈچۈن ئاز بولىدۇ؟ دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇ ئادەم دېدىكى، ھەل نەقەستۇكۇم مىن ھەققىكۇم. ئايا، سىلىدىن، سىلىنىڭكى ھەققىڭلارنىڭكى ئۆزىنى مەن كېمەيتتىممۇ؟ كام، يەنى مۇشۇنداقچۇ بەردىممۇ؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇلار دەيدىكى، ياق دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ رەب تائالا، مېنى مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى مېنىڭكى پەزىلىتىمدۇر. كەلتۈرىمەن بۇ پەزىلەتنى بىر ئادەمگە مەن خالايمەن. مەن كىمگە قانچىلىك بېرىشىمنىڭكى ئۆزى مېنىڭكى ئىشىم. سىلىگە مانداق بەردىم، ئۇلىغا جىق بەردىم. مېنىڭكى نېمەم ئۇ؟ پەزىلىتىم. پەزىلىتىم بولغاندىكىن مېنىڭكى ئۆزىنىڭكى ئۇ ئانداق قىپتىكەن، مانداق قىپتىكەن دەيدىغان، مېنى مەجبۇرلايدىغان بىر كۈچ يوق. ئۆزەمنىڭكى ئىختىيارى بىلەن خالىغان ئىشنىڭكى ئۆزىنى ئۆزەمنىڭكى ھېكمىتىگە ئاساسەنچۇ بۇ ئىشنىچۇ قىلىمەن، دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئەمدى دېدى. يەنى ئىنساننىڭكى قىيامەتكىچە بولغان ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، يەنى دەيلى، مۇشۇ ئادەمنىڭكى ئومۇمىي مەبۇد بولۇش، يەنى نېمە بولۇش، ئۇنىڭغا ئىلاھ بولۇش ۋە ئابىد بولۇپ قۇل بولۇشنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى تەمسىل ۋە ئۇلارغا بېرىدىغان مۇكاپاتنىڭكى مانا شەكلىچۇ مۇشۇ. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ، بۇنداق نېمە قىلىپ باقساق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مۇشۇنىچۇ نېمە قىلدى، تەمسىل قىلىپچۇ بۇ يەردە كۆرسىتىۋاتىدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنى، يەنى ئاللا بىلەن ئىلاھنىڭكى ئوتتۇرىسى، ئىلاھ بىلەن مانا ئابىد بولغان قۇللارنىڭكى، ئەبىد بولغان قۇللارنىڭ ئوتتۇرىسىدىكى مانا ھالەت شەكلىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تەسۋىرلەپچۇ بەردى ئەمدى. تەسۋىرلەپ بەرگەندىن كېيىن، بۇلارنىڭكى ئەمدى ھەممىنى ئالاي دېسە تۆۋەندە كېلىدۇ. ئۇلار ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ بىز ئۇنداق نېمىمىز يوق، بۇنداق ئىش قىلىمىز دەپ، ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرىگە ئۇنىماي، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئۇلار پەيغەمبەرلەر ئەكەلگەن شۇ ئىلاھىي ۋەھىينىڭكى ئۆزگەرتىپ، ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى پەيغەمبەر ئەۋەتىدىغان گەپ. ئۇنىڭغىمۇ ئاندىن كېيىن ماقۇل مۇددەتتە بىر مەزگىل ئىشلەپ، ئۇنىڭغا نېمە قىلغاندىن كېيىن، ئۇنىڭغا ئۇنىماي، يەنە ئۇنىڭكى كۈچى قالمىغاندىن كېيىن، ئۇ ئۆزگىرىپ، ئۇنىڭكى چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزى، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ۋەھىي پەيغەمبەردىن ئىبارەت بولغان بۇ كىشىنى ئەۋەتىدۇ. مانا بىز مۇشۇلارغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئوخشايمىز. يەنى دېمەك، بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى مانا مۇشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ۋەقەنىڭكى ئۆزىنى، مۇشۇ بولغان ئومۇمىي ئەھۋالنىڭ ئۆزىنى مۇشۇنداق تەسۋىرلەش ئارقىلىق، مەسىلەن، يېرىم كۈننىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ ئەمدى؟ ئىجارىگە چۈشۈپ بېرىپتۇ. قاندىكى ئۇ ماقۇل دەپتۇ ئۇلار. شۇڭا ئىشلەپتۇ. دېگەندىن كېيىن، يەنە دېمەك، بىر ئادەمنىڭ ئۆزى بىز ئىشلەپ قالغان بولسا، ئۇنى يېرىم كۈنگىچىلىك مۇشۇنداق ئىشلىتىپ، ئۇنىڭغا قارىتا ھەق بېرىپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇ بىر كۈنلۈك تولۇق بولۇشى كېرەك، بىر ھەپتە تولۇق بولۇشى كېرەك، ياكى بولماي بىر ھەپتە، بىر ئاي ياكى بىر يىل بولىدۇ دېگەن گەپ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس دېمەكچى ئەمدى. بابۇل ئىجارەتى ئىلا سالاتىل ئەسرى. مانا بۇ ئىجارىگە بېرىشنىڭكى بابىدۇر، بىر ئادەمنىڭكى، بىر ئىشنىڭكى ئۆزىنى ئەسىر نامىزىغىچىلىك. ئەمدى ئەسىرگىچىلىك، يەنى پېشىندىن يېنىپ ئەسىرگىچىلىك مۇشۇنداق قىسقا بىر مۇددەتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئەمەلنى نېمە قىلىپ بەرسە، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۆزىگە مۇشۇنداق بەرسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: پەقەت سىلىنىڭكى مەسىلىڭلار يەھۇدىي ۋە ناسارالارنىڭكى مەسىلى ئوخشىشى. نېمىگە ئوخشايدۇ دېسە، بىر ئادەمگە ئوخشايدۇكى، ئىشلەتتى ئۇلار بىر مۇنچە ئىشچىلارنى. بىر مۇنچە ئىشچىلارنى ئوخشاتقان ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشاپ، شۇنىڭ بىلەن مۇنداق بولىدۇ. دەيدۇ بۇ ئادەم، دېگەن بولدى بۇ ئادەم. كىم ئۈچۈن مانا كۈندۈزنىڭكى يېرىمىغىچە بىر قانچە سېنت پۇلغا، 1 سېنت پۇلغا ئىشلەپ بەردى، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ يەھۇدىيلار مانا 1 سېنت، 1 سېنت نېمە قىلىپ بەردى، ئۇنى ئىشلىتىپ بەردى. ماقۇل دەپ ئىشلىدى. يەنى ھەر بىر ئىشقا بىردىن ئەجىر. ئۇنىڭغا بىزدىكىدەك بىرنى قىلساڭ 10، 10نى قىلساڭ 100، 700گىچە ئۇنداق مۇكاپات، ئۇنداق نېمە يوق. پەقەت بىرنى قىلسىچۇ بىر. شۇنىڭ بىلەن ئاندىكى ناسارالار، يەنە ئۇلارمۇ 1 سېنت، 1 سېنت نېمە قىلدى، ئۇلار ئىشلىدى. ئۇنىڭغا نېمە قىلدى؟ ماقۇل دەپ ئۇنى قوبۇل قىلىپ ئىشلىدى. ئاندىن كېيىن سىلەر شۇ ناماز ئەسىردىن نامازشام بولغۇچىلىك ئارىلىقتا 2 سېنت، 2 سېنت. يەنى ھەسسىلەپ، ھەسسىلەپ بېرىدىغان مۇشۇنداق ئەمەلنىڭكى ئۆزىگە نېمە قىلغان، ئىشلىگەن مۇشۇ ئادەمدەچۇ سىلەر. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى يەھۇدىي ناسارالار بىلەن ئۇلارنىڭكى پەيغەمبىرى مۇھەممەد، نېمە، مۇسا بىلەن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، سىلىنىڭ بىلەن مېنىڭكى ئوتتۇرىدىكى مەسەل مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن يەھۇدىيلار ناسارالارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كېلىدۇ. بۇ يەھۇدىي ناسارانىڭ ھەممىسى ئەمەس، ئۇنىڭ ئىچىدە چىققان كاپىرلار. يەنى ئۇلار شۇ يەھۇدىيمەن دەپ تۇرۇپ، خىرىستىيانمەن دەپ تۇرۇپ، ئۆزىنىڭكى خىرىستىيان كىتابىغا نېمە قىلمايدىغان، مانا ئۇنىڭغا ئەمەل قىلمايدىغان، ئۇنىڭغا مانا قارشى چىقىدىغان ئاشۇ بىر گۇرۇپ كاپىرلار بار. بۇنىڭ ئاچچىقى كېلىدىغان گەپ. ئاچچىقى كېلىپ نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ياخشى ئادەملىرى ئۇ چاغدا ماقۇل دەپ ئۇنى ئىشلەۋېرىدۇ. يامان ئادەملەرنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ بىز ئوخشاش ئادەم تۇرساق، ئوخشاش بەندە تۇرساق، بىزگە نېمە ئۈچۈن بىرنى قىلساق، بىرنى ئەمەر نېمە قىلىدۇ دەپ، گويا يەنە تەمسىلدە مۇشۇنداق قىلىۋاتقان گەپ. ئاچچىقى كەلگەندىن كېيىن ئۇنى ئاندىن قوپۇپ ئەمەل قىلمايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئىككىنچى پەيغەمبەرنى ئەۋەتىدىغان گەپ. ئۇنىڭ ئاچچىقى كېلىپ ئۇنى ئۇنىمايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەرنى ئەۋەتىدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، بىز بولساق ئەمەل جەھەتتە بەك جىق، يەنى جىق ئەمەل قىلىمىز، ئەمما ئۇنىڭغا بېرىدىغان مۇكاپات ئاز، دەپ ئاچچىقىچۇ كەلدى. كەلگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، مەن سىلىگە سىلىنىڭكى ھەققىڭدىن بىردە بىر شەيگە مەن زۇلۇم قىلدىممۇ؟ يەنى بىز سىلىنىڭكى ھەققىڭ بولغان بولسا، بىردىن بولغان بولسا، بىرنى بىردىن قارشى ئالسىلا مۇكاپات بېرىدۇ، ھەق بېرىدۇ. بۇ شۇ قائىدە شۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ئۇنىڭدا كەمچىل، ئاز بېرىپتىمەنمۇ؟ مۇشۇنداق ئىش بارمىكەن دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، ياق. يا ئۇنداقچۇ بەرمەپسەن. دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، پەس شۇ مېنىڭكى پەزلىمدۇركى، بۇنى مەن ئۆزەم خالىغان كىشىگە مەن مۇشۇنداق نېمە قىلىمەن، ئۇنى بېرىمەن. دەپ، مانا بۇ كىشىچۇ مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئومۇمىي ئۈممەت، يەنى ئومۇمىي ئىنسانلارنىڭكى، مانا بۇ ھالىتى بىلەن ئاللانىڭكى، مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى پەيغەمبەر ئەۋەتىش ۋە ئىلاھ بولۇش ۋە ئۇنى ئەبىد، يەنى قۇل بولۇشنىڭكى ئوتتۇرىسىدىكى ئەھۋاللارنى ۋە ئۇلارغا مۇكاپات بېرىشلىك ئەھۋاللارنى مۇشۇنداق تەمسىل قىلىپ، ھەتتاكى مانا شۇ نامازگەردىن كۈن ئولتۇرغۇچە بولغان قىسقا بىر مۇددەتنىڭ ئىچىدە، قىسقا بىر مۇددەتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئىجارە بەرسە، مانا مۇشۇنداق قىلدى، مانا بۇنى سىلەر قوبۇل قىلىپ، سىلەر قىلىۋاتىسىلەر دېگەندىن كېيىن، مۇشۇنداق، يەنى 1 سائەت، 2 سائەت، 3 سائەتلىك قىلىپ، كۈننىڭكى ئىچىدىكى ئۆزىدە، مانا كۈندۈزىدە مۇشۇنداق ئىجارىگە بېرىپ ئىشلىتىپ، ئۇنىڭ قارىتا ئۇنىڭكى ھەققىنى بېرىپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇ نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا خاتاچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەسلى قائىدە بويىچە، مانا ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا بۇ بىر كۈنلۈك ياكى بولمايدۇ ھەپتىلىك ياكى بولمايدۇ ئايلىق ئىشلەشچۇ كېرەك ياكى بولمايدۇ يىللىق. ئەمدى ئۇنداق قىلماي، سائەت-سائەتكە قارىتا مۇشۇنداق ئىشلەپ، ئۇنىڭغا قارىتا ئەمەلنىڭكى، شۇ ئىشنىڭكى ھەققىنى ئېلىپ، سائەتلىكى مانچە پۇل، يېرىم سائەتلىكى مانچە پۇل، 2 سائەتلىك مانچە پۇل دەپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشچى ۋە ئىشچى، ئىش بەرگەن ئادەم بولغان خوجايىننىڭكى ئوتتۇرىسىدا بۇ نېمىكەن ئۇ، ئۇنىڭكى ھەققىنى بەرگەن بولسا تولۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ئۇ سائەتلەپ ئىشلىسە ئۇ دۇرۇس بولمايدۇ دېگەن گەپچۇ يوقكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىستىن بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، مانا، ئىنسانلارنىڭكى مۇشۇ دۇنيادا ھايات كەچۈرۈش، يەنى قىيامەت بولۇشتىكى ئۆمرىنىڭكى قانچىلىك بولۇش ئەھۋاللارنى بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى بۇ يەردە تەخمىن قىلىپ چىقىرىدىكەن. تەخمىن قىلىپ چىقىرىپ، مانا شۇ ئادەم ئەلەيھىسسالام بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالام، يەنى قىيامەتكە بولغان ئارىلىقنىڭكى ئومۇمىي ئەھۋالنىڭكى ئۆزىدە 7 كۈن. ھەر بىر كۈننىڭ ئۆزىدە باشقا دەلىلنىڭكى سەۋەبىدىن 1000 كۈن، 1000 يىل دەپ ھېسابلىساق، 7000 يىل. 7000 يىل بولغاندىن كېيىن، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مانا نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقى 1000 يىل، 2000 يىل. نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقى 1000 يىل ئەتراپىدا تەخمىن. ئۇنداق بولغاندىكىن بۇ 3000 يىل بولدى. ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقى بۇمۇ 1000 يىل ئەتراپىدا، يەنى 500 يىل ئەتراپىدا بولىدۇ. ئۇ چاغدا 2500 يىل. مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالام ئارىلىقى 2000 يىل ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن بۇ قانچە يىل بولدى؟ ئۇنداق بولغاندىكىن بۇلىنىڭكى نېمىسى 5000 يىل. 5000 يىل بولغاندىكىن، يەنى دېمەك، مۇشۇ ئۈممەتى مۇھەممەدىينىڭكى ئەجەل توشۇشىنىڭكى نېمىسىنى 2000 يىل ئەتراپىدا ئاشمايدۇ دېگەن مۇشۇنداق بىر كۆز قاراشتىكى ئالىملىرىمىز چوپ باركەن. بۇ كۆزنىڭكى، بۇ گەپنىڭ ئۆزىنى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىپتىكەن. مۇشۇنداق شۇ پەرەز ئەمدى بۇ. مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان گەپ، ئۇنىڭدىن باشقا ھەر بىر كۈننىڭكى ئۆزىنى بىر كۈن ئۆزى 1000 يىل مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپ. مەن ئومۇمىي سېلىشتۇرۇش ئارقىلىق مۇشۇ دۇنيادىكى ئىنسانلارنىڭكى يەر شارى ياشاش نېمىسىنىڭكى ئۆزىنى 7000 يىل ئەتراپىدا بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىكەن. ئەمدى ئاللا تائالانىڭكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يارىتىشى بىلەن بىزنىڭكى دەۋرىمىزگە كەلگۈچە بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىققا كەلگۈچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە بىزنىڭكى مۇشۇ قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن بۇنى 5000 يىل ئەتراپىدا دەپ كۆز نېمە قىلىدۇ، بۇنىڭدا 5000-6000 يىل دەپ بۇنى پەرەزچۇ قىلىدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭ نېمىسىگە ئاساسەن. ئەمما يەھۇدىيلار، ناسارالارنىڭ ئۆزى، يەھۇدىيلارنىڭ ئۆزى 20 نەچچە مىڭ يىل. ناسارالار بولسا ئۇنىڭكى تۆۋەن دەپ پەرەز قىلىدىكەن. بۇنى نېمىشقا ئۇنداق پەرەز قىلىدۇ، بۇنداق دەيدۇ دېسە، بىز ھازىر بىز شۇنداق ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا ھايات كەچۈرۈشى 950 يىل. ئۇنىڭدىن كېيىن ئىدرىس ۋە شىس ئەلەيھىسسالام بار. ئۇنىڭكى ئۆمرى 400-500 يىل. شۇ 1500 يىل. نۇھ ئەلەيھىسسالامنىڭكى زامانى مانا شۇنداق. نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام دەپ قۇرئاندا مۇشۇنداق تەرتىپلەر كەلگەندىن كېيىن، شۇنى مانا پەرەز قىلىش ئارقىلىق مۇشۇ ھېسابتا، شۇ ھېسابلار. ئېنىق شۇ ئەمەس. بۇ بىر پەرەز. باب اسم من منع أجر الأجير. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، بىر كىشىنىڭكى گۇناھ بولىدىغانلىقىنىڭكى مانا بابىدۇركى، توستى ئۇ كىشىنىڭكى ئۆزى ئەجىرنىڭكى نېمىسىنى، ئەجىرنى. يەنى ئىشلىگەن ئىشچىنىڭكى، خىزمەتچىنىڭكى مانا ھەققىنى بەرمەي، ئۇنى نېمە قىلدى؟ توستى، ئۇنىڭكى بەرمىدى. بەرمىگەن بولسا، بۇ خوجايىنغا، ئىشلەتكەن ئادەمگە قانچىلىك گۇناھچۇ بولىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. كىشىنىڭ ھەققىنى شۇ، ئىشچىنىڭ ھەققىنى بەرمىسە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى ئاللا تائالا، ئۈچ ئادەم بار. مەن بۇ ئۈچ ئادەمنىڭكى قىيامەت كۈنى مەن داۋاگەر بولىمەن. شۇلا تەرەپتە تۇرۇپ، مەن نېمە قىلىپ بېرىمەن؟ داۋاچۇ قىلىمەن. بىرىنچىسى، بىر ئادەمكى بەردى، ئۇ ئادەم مېنى، مېنىڭ سەۋەبىدىن بەردى. يەنى نېمە دەپ؟ ۋاللاھى بىللاھى، مەن مۇسۇلمان، مەن يالغان گەپ قىلمايمەن. بۇ ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، بۇ راست. مەن بۇنىڭغا ۋاپا قىلىمەن دەپ مېنى قەسەم قىلدى. ھەم ئۆزىنىڭكى ئاغزىدا بۇ ئادەم نېمە دېدى، ئۇنى دېدى. دەپ، «ۋاي بولىدۇ، شۇنداق قىلدى. ھە، سائەت مانچىدا يىغىلدى» دېدى. دېگەندىن كېيىن شۇ ئادەمدىن كېيىن ئاشۇنىڭغا مانا ۋاپا قىلىش ئىمكانى بار. مۇشۇنداق تۇرۇلغۇن ئۇنى ئەھمىيەتكە ئالماي، يا خەقنى ئالداپ، گۆللەپ قويۇپ، مەن مۇشۇنداق قىلدى، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ خىيانەتچىلىك قىلدى. ئۇنىڭغا نېمە قىلمىدى؟ ئۇنى ئەگەر ۋەدە بېرىپ قويۇپ، دېيىشىپ، قەسەم قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا رەسمىي ۋاپا قىلىش مەسىلىسىدە تۇرۇپ، ئۇ ئادەم ئۇنىڭغا بىر توسقۇنلۇق قىلغان بىرەر بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئەپۇ. ئەمما بۇ ئادەم شۇ سۆزنى قىپتۇ، ئاغزىدىن چىقىپتۇ، قەسەم قىپتۇ، ئاللانى شەپى كەلتۈرۈپ دەپتۇ. ۋوي، مەن ھازىر مەن قىلىمىز، مەن مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇنىڭدا چاتاق يوق. ھە، بولىدۇ شۇ، سائەت مانچىدا ئوقۇيلى، ھە، بولىدۇ. ھە، سائەت مانچىدا يىغىلدى، ھە، بولىدۇ دەپتۇ. بۇنىڭغا ئەمدى يا ئېغىز ئارقىلىق ياكى بولمايدۇ، ئۆزى شۈك تۇرسىمۇ ماقۇل دەپ ئۇنىڭغا بىر ئېتىراز بىلدۈرمەي قىلغاندىن كېيىن رازىلىق بولىدۇ. بۇنىڭغا قارىتا بۇ ئادەم شۇنىڭغا ۋاپا قىلىش ئىمكانى بار. ۋاقتى بار، ئىشى يوق. مانا مۇشۇنداق تۇرغان ئاغزى چىققان گەپكە ئەھمىيەت بەرمەي، شۇ ئۇلار قانداق قىپتۇ بۇ ئادەم؟ خىيانەت قىپتۇ. ئۇنىڭغا دېگەندەك ۋاقتىدا كەلمەپتۇ. دەرسكىچۇ كىرمەپتۇ. شۇ يىغىنغىچۇ كەلمەپتۇ. ئاغزى چىققان گەپكە ئۇ ئەمەلچۇ قىلماپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، قىيامەت كۈنى، ھەي، سەن ئاغزىڭدىن چىققان گەپنى مېنىڭ ئىسمىمنى دەپ، مەن مۇسۇلمان دەپ، مېنىڭ دىنىمنى، مېنى ساڭا ئەۋەتكەن دىننى شەپى كەلتۈرۈپ، مۇشۇنداق دېدىڭ. نېمە ئۈچۈن سەن بىر مۇسۇلمان، مۆمىن بولۇش ئېتىبارى بىلەن سەن بۇنىڭغا ئەمەل قىلمىدىڭ؟ دەپ، مەن بۇنىڭ ئۈستىدىن داۋا قىلىپ، ئۇنى نېمە قىلىمەن؟ سوتلايمەن، دەيدۇ. شۇڭا ئاغزىمىز چىققان گەپنىڭ ئۆزى بۇ ئادەتتىكى گەپ ئەمەس. بۇ ھېلىقى، ھە، مۇنداق قىلىپ قالدۇق، يا ئۇ ئىشنى بولمايدۇ، قىلمىساقمۇ دېيىشكە بولمايدۇ. چۈنكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى مۇھىملىقى مانا بىر ئادەمنىڭكى كاپىر ۋە مۇسۇلمان ھالەتكە ئەكىۋاتىدۇ. شۇنداق مۇھىم. بۇ ئاللا تائالا ئاغزىمىزنىڭكى ئۆزىنى بىكارچۇ بەرمىدى. بۇنى ئىدارە قىلىدىغان مانا بەش سەزگۈ ئەزا، مانا ئۇنىڭ ئۈستىدە قوماندانلىق قىلىدىغان مانا ئەقىل تەپەككۇرنىچۇ بەردى. بۇنىڭكى قوماندانلىقىدا ئاندىن كېيىن ئاغزىمىز مىدىراپ، بۇنى بىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن گەپ قىلىدىغان گەپ. شۇنداق ئەزالىرىمىزنىڭ ھەممىسى بىلىپ تۇرۇپ گەپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ھېچقانداق ئەھمىيەت بەرمەي، مانا ئۆزىمىز ئويلىدۇق، كۆزىمىز كۆردى، قۇلىقىمىز ئاڭلىدى، مانا ئاغزىمىزدا گەپ چىقتى. مۇشۇنداق مانا ئاللا تائالا مۇشۇ شارائىتنى ھەممىنى يارىتىپ بېرىپ، ئۇنىڭغا قارىتا گەپنىڭ ئۆزىگە ئەمەل قىلماي، مانا مۇشۇنداق قىلساق بۇ نېمە بولىدۇ؟ ئۆز-ئۆزىگە ئىنكار قىلغان بولىدۇ. ئۆزىنىڭكى كۆزى، ئەقلى، تەپەككۇرى ۋە قىلىۋاتقان ئاغزىمۇ ئېتىبارسىز قالغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئاللا تائالا ھەر ئىنساننىڭكى ئۆزىنىڭكى نېمىسىنى مانا نېمە قىلدى؟ ئاللا ناھايىتى ئۇلۇغ قىلىپ ياراتتىم دېدى. شۇنىڭدەك ھەر بىر ئەزانىڭ ئۆزىنى. ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم. ھە، مۇنداق قىلسام بولىدۇ. ئاخىرىدا مۇنداق قىلىپ قويسام، ئۇنداق ئىش يوق. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى بىز مۇسۇلمانلاردا ئەڭ ئېغىر. ھەتتاكى مۇشۇ دىنىي دەرسنى ئوقۇۋاتقان، مانا ئالىم ئۆلىما دەۋاتقان ئادەملەردە ناھايىتى ئېغىر ئەھۋاللار بار. مانا مۇشۇ ئىشقا ئەھمىيەت بەرمىگەن يەرنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن چوڭ بولغان مۇستەقىللىق ۋە ئازاد بولۇش، ئىسلامىي دۆلەتنى قۇرۇش دەيدىغان، جەمئىيەتنى ئىسلاھ قىلىش، ئۇلارنى ياخشىلاش دەيدىغان ئىش بۇلاردىن ۋاپا، بۇلاردىن چىقامدۇ؟ چىقمايدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزرى بار. يا بىر ئىش چىقىپ قالدى، يا ئۇ ئىشنى قىلالمايدىغان بولۇپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى دەپ قويۇش كېرەك. ئىككىنچى، بىر ئادەمكى ساتتى بۇ ئادەم بىر ھۆرنى، ھۆر ئادەمنى نېمە قىلاتتى، ئۇنى تۇتۇپ بۇلاپ ئاپىرىپلا، ئۇنىچۇ سېتىپ، ئۇندىكى بۇنى پۇل يېدى. مانا ئۆتكەندە بىز دېگەندەك، بىزدىكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدە قوشۇن ئادەمنىڭ ئۆزى كىچىك بالىلارنى بۇلاپ ئاپىرىپ، بۇنى پۇل ئوغرىلاشقا، مانا يانچۇقچىلىق قىلىشقا، مانا مۇشۇنداق ئوغرىلىق قىلىشقا ئۇنى نېمە قىلىدۇ؟ سېلىپ، شۇ قاتاردا ئۇنىڭكى زادى ئۇ ئىشنىڭ ئۆزىغۇ ھارام. شۇنىڭ قاتارىدا ئۇنىڭكى ئىشلەپ قۇلنىڭ ئورنىدا ھېچقانداق بىر نەرسە بەرمەي، مۇشۇنداق قىلسا، بۇ ئاللا تائالا مانا بۇ ئادەمگە قىيامەت كۈنى ئاللا نېمە چىقىدۇ؟ ئۇنىڭغا ئىگە چىقىپ، بۇلارغا ۋاكالىتەن ئاللا داۋا قىلىپ، ئۇنىڭ ئۈستىدىن نېمە قىلىدۇ؟ ئۇلارنى سوتلايدۇ. مانا بىزنىڭ رايونلىرىمىزدا كىچىك بالىلارنى ئېلىپ قېچىپ، ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ ئوغرىلىق سالىدىغان، ھەر خىل قوشۇن تەشكىللەپ، ئۆزىنىڭكى يامان ئىدىيەسى، يامان ئىشلىرىغا ئۇنىڭغا ۋاسىتە قىلىپ، ئۇنىڭغا نېمە قىلغان، خىزمەت قىلدۇرىدىغان، ئۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر ھەققىنى بەرمەيدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇ تۈرگىچۇ كىرىدۇ. يەنە بىر ساندىكى ئۈچىنچىسى، بىر ئادەمكى، بۇ ئادەم بىر ئەجىرنى، يەنى بىر ئىشچىنىڭكى ئۆزىنى ئىجارىگە ئالدى. ئىجارىگە ئېپتۇ، يەنى ئىشلىتىپتۇ دۇكىنىغا ياكى شىركىتىگە يا ئۆيگە. قانداق بولمىسا بىر يەرگە شۇ ئىشلىتىپتۇ. ئىشلەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن فاستەۋفا مىنھۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىشلەتكەن ئادەم ئۇ ئىشلىگەن ئادەمدىن ئۆزىنىڭكى ھەققىنى تولۇق ئېپتۇ. دېگەندەك ھەممە ئىشنى چوق قىلدۇرۇپتۇ، ھەم قىلىپ بېرىپتۇ بۇ ئادەم. ھېچقانداق بىر كامچۇ قالماي. ۋە بەرمەپتۇ بۇ ئادەم شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئىشلەتكەن ئادەم ئىشچىنىڭكى ئۆزىگە ئىشنىڭ ھەققىنى بەرمەپتۇ. بەرمىگەن بولسا، مانا بۇ قىيامەت كۈنى ئاللا تائالا مانا بۇ ئادەملەرنىڭ تەرىپىدە تۇرۇپ داۋا قىلىپ، بۇنىڭكى ھەققىنى شۇ بەرمىگەن ئادەم ئۈستىدىن نېمە قىلىپ بېرىدۇ؟ ئېلىپ بېرىدۇ. دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنى ئىشلىتىپ، ئۇنىڭكى ھەققىنىكى بەرمەسلىك ئۆزى ئىسلام دىنىمىزدا چوڭ نېمە ئۇ؟ گۇناھ. بۇ ھارامنى يېگەندەك، بۇلاپ، ئوغرىلاپ، مانا ئالداپ يېۋالغاندەكلا نېمە ئۇ؟ توڭگۇزنىڭ گۆشىنى يېگەندەكلا ئوخشاش. ئۇنىڭ ھەققىنى شۇ بېرىش كېرەك. ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئۇ ئىشنى تولۇق قىلماپتۇ، يا كەم بېرىپتۇ، يا نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەھۋالغا قاراپ ئادىل بىر شەكىلدە ئۇنى بىر تەرەپ قىلىش كېرەك. شۇنىڭدەك ئەمدى ئىشچىنىڭكى ئىشى ھەققىنىڭكى ئۆزىنىڭ، مانا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەرى قۇرۇپ بولغۇچە بېرىۋېتىڭلار دەيدۇ. بېرىش كېرەك دەيدۇ. بۇ بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقى دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن ئىشلىگەن ئىشچىنىڭكى ئۆزىنىڭ ھەققىنىڭكى ئۆزىنى بىر قانچە سۈرۈپ، كەينىگە سۈرۈپ ئۆزى بېرىش ئىمكانى بار تۇرۇقۇن. مانا پۇلنىڭ ئۆزىنى يا ئىشلىتىۋېلىپ ياكى ئۆزىنىڭ يانچۇقىدا تۇرسا بىر ئوبدان بولىدۇ، ھەم روھىي قەلبىنىڭ ئۆزى راھەت تاپىدۇ. بۇ ئېتىبارەن بەرمەيدىغان ئىش بار. مانا بۇ ئېغىر گۇناھ. مەتلۇل غەنىيى زۇلمۇن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. باي ئادەمنىڭكى، كىشىنىڭكى ھەققىنى كېچىكتۈرۈپ بەرمەسلىك ئۆزى زالىملىق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. بابۇل ئىجارەتى مىنەل ئەسرى ئىلەل لەيلى. يۇقىرىدا بابۇل ئىجارەتى ئىلە سائەتىل ئەسر دەپتۇ، بۇ نېمىگە قارىتىلغان گەپ؟ بۇ خىرىستىيانلارغا. ئەمدى ئەسىردىن كېچىكىچىلىك ئىجارىگە نېمە قىلىش؟ بېرىش. بۇنىڭ ئۈستىدە. يەنى، دېمەك، ئەتىگەندىن چۈشكىچىلىك، چۈشتىن ئەسىرگىچىلىك، ئەسىردىن كۈن ئولتۇرغۇچ دېگەن گەپ، يەنى ھازىر دېگىنىمىزدەك. يەنى بىر ئادەمنى ئىشلەتكەن ۋاقتىدا بىر كۈن دېمەي، سائەت-سائەت دەپ، ۋاقىت-ۋاقىت دەپ، مەسىلەن، چۈشكىچىلىك، پېشىنگىچىلىك، ئەسىرگىچىلىك، كۈن ئولتۇرغۇچىلىك دەپ، مانا ھازىرقى دەۋرنىڭكىدەك سائەتلەپ مۇشۇنداق قىلسا، بىر ئادەم ئىشچىنى، بىر ئادەم ئىشچى ئىشلەتسە، بۇ نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، بابۇ ئىسمى مەن مەنەئە ئەجرەل ئەجىر دەپ بۇ بابنىڭكى ئۆزىنى، ما بىز مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى باب بىلەن يەھۇدىي ناسارانىڭ ئىككىسى ئوتتۇرىغا ئەكىرىشى ئاجايىپ ھېكمەت ئەمدى. نېمىشقا؟ چۈنكى يەھۇدىيلار، ناسارالارنىڭ ئۆزى، ئاللا تائالا ئۇلارغا مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەۋەتىپ، ئەمىسە مۇشۇنىڭغا سىلەر ئەمەل قىلىڭلار، مەن سىلىنى گويا مەن نېمە قىلدىم؟ مەن سىلىنى، مەن مۇشۇنىڭغا ئەمەل قىلىشقا، تەۋرات ۋە ئىنجىلغا ئەمەل قىلىشقا مۇشۇنداق مەن سىلىنى تاللىدىم، ئىشچىلىق ئالدىم دېسە، بۇلار قانداق قىلدى؟ بۇنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ماقۇل ۋە مەن يەھۇدىي ناسارا دەپ تۇرۇپ، يەنى يەھۇدىي ناسارانىڭ ئۆزىگە بۇنىڭغا نېمە قىلمىدى؟ ئەمەل قىلمىدى. ئەمەل قىلمىغاندىن كېيىن بۇنىڭكى گۇناھى ئەڭ ئېغىرچۇ بولىدۇ مۇشۇنداق. يەنى ئاللا تائالانىڭ ئاچچىقى كىرىپ، بۇنى غەزەپ قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ بۇنى ئازابلايدۇ. ھەم ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇلارنىڭ ئۈستىدە سوت قىلىپ، ھەي يەھۇدىيلار، مەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتسەم، سەن ئۇنىڭغا نېمە ئۈچۈن ئىشەنمىدىڭ؟ نېمە ئۈچۈن ھەممە تەۋراتنى ئەمەل قىلمىدىڭ؟ ھەي ناسارالار، ساڭا ئىسا ئەلەيھىسسالامنى ئەۋەتسەم، ھەي يەھۇدىيلار، مانا بۇ مۇسادىن كېيىن كەلگەن پەيغەمبەر، ئۇ كەلگەندىن كېيىن ئۇ سېنىڭكى مۇسانىڭكى دىنىنى ئۆزگەرتىۋاتقان ئەمەلدىن قالغان. نېمە بۇنىڭغا ئىشەنمىدىڭ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ سورايدۇ دېمەكچى ئەمدى. داۋا ئاچىدۇ دېگەن گەپ. مىن ئەسىردىن كېچىگىچىلىك بولغان ئارىلىقتا بىر ئادەم بىر ئادەمنى ئىشلەتسە، يەنى بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، مۇسۇلمانلار، يەھۇدىيلار ۋە ناسارالارنىڭكى مەسىلى ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرى بىلەن بىللە، بىر ئادەمنىڭكى مەسىلىگە ئوخشاشتۇركى، ئىجارىگە ئالدى ئۇ كىشى بىر قەۋمنى. بىر خەلقنى نېمە قىلدى؟ ئىجارىگە ئالدى. ئىجارىگە ئالغاندىن كېيىن، مانا بۇلار شۇ كىشى ئۈچۈن مانا بىر كۈننى كېچىگىچىلىك مەلۇم بىر ئەجىرگىچىلىك نېمە قىلىپ، مەلۇم بىر ئەجىرنى نېمە قىلغۇچە بۇنىڭ ئۈچۈن ئىشلەپ بەردى. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا ئىشلەپ بېرىپ، مانا ئومۇمىي ئەھۋال مۇشۇ. ئەمدى تەپسىلىي كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلار شۇ كىشى ئۈچۈن كۈندۈزنىڭكى يېرىمىگىچىلىك نېمە قىلدى؟ ئىشلەپ بەردى. ئىشلىگەندىن كېيىن بۇلار ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى ئاندىن؟ يەنى يەھۇدىي دېمەكچى. ئۇلار دېدىكى، لا حاجة لنا إلى أجرك الذي شرطت لنا وما عملنا باطل دېدى. يەنى بىزگە، سەن بىزگە شەرت قويغان بۇنداق بىر ئەجرىڭگە، يەنى ھەققىڭگە بىزنىڭكى نېمىمىز يوق، ھاجىتىمىز يوق ئەمدى. ئۇ ساۋاب بېرىمەن، مۇكاپات بېرىمەن، جەننەت بېرىمەن، مۇنداق ئىش قىلساڭلار، مانا ما دۇنيانىڭ ئۆزىدە سىلىگە ما زېمىننىڭ ئۆزىدە خەلىپە قىلىپ، مۇشتاق ئۆزۈڭنىڭ دۆلىتى، ئۆزۈڭنى باشقۇرۇپ، مانا ھاكىمىيەت قۇرۇپ، مۇشتاق قىلمايدىغان بىزنىڭ ئىشىمىز يوق. نېمىشقا؟ وما عملنا باطل. بىز قىلغان ئىشنىڭ ھەممىسى بىكارچە ئۇ. ماڭا ئىشىمىزدە ئەمەل يوق بىزنىڭكى. پەقەت مۇشۇ دۇنيادا ياشىساقلا بولىدۇ. دەپ شۇنداق نېمە قىلدى ئۇلار؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ كىشى ئۇلارغا نېمە دېدى؟ لا تفعلوا، ئۇنداق قىلماڭلار. أكملوا بقية عملكم وخذوا أجركم كاملا. دېدى. يەنى سىلەر ئۇنداق قىلماڭلار. سىلىنىڭكى ئەمىلىڭنىڭكى قالغاننى تولۇقلاڭلار. سىلىنىڭكى ھەققىڭنىڭكى ئۆزىنى كامىل ئېلىڭلار. دەپ شۇنداق دېدى. دېسىمۇ نېمە دېدى ئۇلار؟ ياق، ئەمدى بىز كۈندۈز كەچكە ئىشلىدۇق ئەمدى. بولدى، بۇ ئىشىمىز ئەمدى تۈگىدى. دېدى. گويا يەھۇدىيلار مۇشۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. شۇ ئۇلار ئۇنمىدى. ئۇنماي ئاللانىڭكى بۇ بۇيرۇققا، شۇ ئۇلار نېمە قىلدى؟ ئۇلار مېنى تەرك ئەتتى. ئەمەل قىلغىلى ئۇنمىدى. ئاندىن كېيىن ئىجارىگە ئالدى ئۇ ئادەم. ئۇلاردىن كېيىن يەنە بىرلىرىنى ئىجارە ئالدى. ھە، بۇلار، مانا بۇ يەر شارىنى مانا مېنىڭكى ۋەھىيىم ئارقىلىق مانا ئىدارە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولۇشى قىلمىدى. قىلمىغاندىن كېيىن، ئەمدى باشقىلارنىڭكى ئۆزى، چۈنكى يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بىر مەۋجۇداتنىڭكى ئۆزىگە بۇنىڭغا نېمە قىلغان، ئۇنىڭغا، ئۇنىڭ مەنپەئەتى ئۈچۈن ياراتقان. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەر شارىنىڭكى تەرەققىي قىلىپ داۋاملىشىشى ئۈچۈن جەزمەن بۇنى ئىگىدارچىلىق قىلغان ئىنسانلارنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ئاللانىڭكى ۋەھىيسى ئارقىلىق ئىدارە قىلىپ مېڭىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ داۋاملىشىدۇ. بولمىسا، ئەگەر ئۇنداق قىلمىسا، ھەر ئادەم دىن بىلەن كارىم يوق، مېنىڭكى ئىسلام بىلەن كارىم يوق، پەقەت مۇشۇ دۇنيادا ياشىساملا بولىدۇ، يا دېموكراتىيە ياكى ئۇ بۇ دەيدىكەن. مانا ئەھۋاللار شۇ ھازىر. ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ھازىرقىدەك دۇنيادا ھېچقانداق يەرنىڭ ئۆزىدە خاتىرجەملىك، ئادالەت ۋە نېمىلىك، بەخشىشلىكچۇ بولمايدۇ. خاتىرجەم تۇرمۇش ياشاش، پاراۋانلىق دەيدىغان نەرسىچۇ بولمايدۇ. ھەر يەردە ئادالەتسىز، زۇلۇم، قان، قان تۆكۈش، ئوغرىلىق، يانچۇقچىلىق، بۇلاڭچىلىقتىن ئىبارەت بولغان ھەر خىل شەكىلدىكى بۇ نەرسە ئەۋج ئالىدۇ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز. مانا شۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ئەمدى بۇنى بولمىدى دېگەندىن كېيىن، ئۇنىڭ بىلەن دېدىكى، ئاللا تائالا، يەنى دېدىكى، ئەمدى سىلىنىڭكى ما كۈننىڭ قالغىنىنى سىلەر ئەمدى نېمە قىلىڭلار؟ تولۇقلاڭلار. سىلەر ئۈچۈن، مەن ئۇلار ئۈچۈن مەن ئەجىردىن شەرت قىلغان نەرسىچۇ بار. مەن ئۇلارغا نېمە قىلغان، شەرت قىلغان، مۇشۇنداق، مۇشۇنداق ئەمەل قىلغان بولسا، بۇنىڭ مۇكاپاتىدا ما دۇنيانىڭ ئۆزىدە ياخشىلىق، ئۇ دۇنيادا جەننەتنى بېرىمەن دەپ شەرت قىلغان، ئۇنىڭ ئۆزى سىلىگىچۇ بولسۇن. دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ، بۇنى نېمە قىلدى؟ ھوي، بىز ئەمەل قىلىمىز دەپ، مانا ئىسا ئەلەيھىسسالام ئەگىشىپ مۇشۇنداقچۇ قىلدى. دەيلى ئەمدى. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدى، ئەسىر ناماز بولۇۋىدى، بۇلارغىمۇ پېشىندىن باشلاپ. نېمە دەيدۇ بۇلار يەنە؟ دەيدىكى ئۇلار، لەكە ما لەكە. دەيدۇ ئۇلار، لەكە ما ئامىلنا باتىلۇن. سەن ئۈچۈن بىز ئەمەل قىلغان نەرسە ھەممىسى بىكارچە. بولدى، ئىشلەۋېرىمىزمۇ؟ كەچكىچە بۇ. دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىكىن، ولك الأجر الذي جعلت لنا فيه. سەن ئۈچۈن باردۇر، بىز ئۈچۈن قىلغان نەرسىنىڭ ئۆزى ساڭا بولسۇن. ئەجرىنى سەن ئېۋا. ۋاي، ساڭا مانا مۇكاپات بېرىمەن، جەننەت بېرىمەن، سەن جەننەت سەن ئېۋا. بىز ئەمدى بۇندىكى ئىشلىمەيمىز، دەپچۇ تۇرۇۋالغان بولىدۇ. تۇرۇۋالغاندا دەيدۇ ئاللا تائالا ئۇلارغا، ھەي، ئۇنداق قىلماڭلار، سىلىنىڭكى قالغان كۈنۈڭلارنى تولۇقلاڭلار. كۈندۈزدىن كەپ قالغان نەرسىنىڭ ئۆزى نېمە؟ كىچىككىنە بىر نەرسە كەپ قالدى ھازىر. ئەسىرى بىلەن نامازشامنى كىچىككىنە بىر تولۇقلىۋېتىڭلار دەيدۇ. دېگەندىكىن ئۇ ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىكىن ئاللا تائالا قانداق قىلغاندىكىن، يەنە باشقا بىر كىشىنى پەيغەمبەر ئەۋەتىپ، شۇڭا ئىجارىگە ئالىدۇ. بۇ ئاللا تائالا يەنە بىر قەۋمنىكى شۇكى ئۇلار، مەن ئاللا ئۈچۈن ئۇلارنىڭكى قالغان كۈنلۈك ئۈچۈن نېمە قىلسۇن؟ ئەمەل قىلسۇن. يەنى تولۇقلىسۇن. دەپ شۇنچە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەمەل قىلىدۇ بۇلار، ئۆزى كەپ قالغان كۈنىدە مەن ئىشلەيدۇ، ھەتتاكى كۈن ئولتۇرغۇچە ئىشلەيدۇ. مانا بۇلار ۋە كامىل قىلىدۇ بۇلار ئىككىلا گۇرۇھنىڭكى قالدۇرۇپ قويغان نېمىسىنى، ئەجرىنىڭ ئۆزىنى پۇلىنى تولۇقلايدۇ. يەنى كۈن ئولتۇرغۇچىلىك. ئىككىلىسىنى. مانا بۇ ئۇلارنىڭكى ۋە ئۇلارنىڭ مەسىلىسىدۇر. ۋە ئۇلارنىڭكى مانا مۇشۇ نۇردىن قوبۇل قىلغاندىن كېيىن نېمىسى بولىدۇ؟ مەسىلىچۇ بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ئىلگەركى ئۈممەتنىڭكى ھەممىسىنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى بولغان مۇسۇلمانلارنىڭ ھەممىسىنى ئومۇمىيسى گويا بىر ئادەمنىكىدەك، بىر قومنىكىدەك، مانا ئاللا بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمىسىنى مۇشۇنداق تەسۋىرلەپچۇ چۈشەندۈرۈۋاتىدۇ. نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشەندۈرۈۋاتىدۇ. مانا ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ھەر ئۈممەتكە ئاللا تائالا ھەر خەلققە بىر پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن ئۇلار مەلۇم مۇددەت ئۇنىڭغا ئەگىشىپ، ئۇنى قىلغاندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ ئۆزگىرىپ كېتىدۇ. ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن ئاللا تائالا يەنە قايتا رەھمەت قىلىپ، يەنە ئۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ؟ ئاقىم-ئاقىم پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتىدىغان گەپ. مانا ئاخىرىدا كىمنى ئەۋەتتى؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنى پۈتۈن دۇنياغا رەھمەت قىلىپ نېمە قىلغان؟ ئەۋەتكەن. بولمىسا ئاللا تائالا مۇشۇنداق ئەسكىلىك قىلغاندىن كېيىن، مۇشۇنداق دىنىنى ئۆزگەرتىپ، مانا دىن بويىچە ئەمەل قىلغىلى ئۇنىماي، مانا ۋەھىي بويىچە ئەمەل قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن، ئاللا تائالا ھالاك قىلىۋالسا، ھېچقانداق ئاللانىڭكى كۈچىغا، ئىلاھلىق تەسىرى ھېچقانداق تەسىر قىلمايدۇ. نېمىشقا؟ ئاللا تائالا پۈتۈن كائىناتتىن نېمە؟ بىھاجەت. ۋاللاھۇ غەنىيۇن ئانىل ئالەمىن. ئاللا تائالانىڭكى مەۋجۇت بولۇپ تۇرۇشى، ئاللا تائالانىڭكى خالىق ۋە ئىلاھ بولۇشى، قادىر ۋە بەسىر ۋە ئەلىم بولۇشىنىڭكى ئۆزى بۇ مەۋجۇدات باغلىقچۇ ئەمەس. مەۋجۇدات باغلىقچۇ ئەمەس. پۈتۈن مەۋجۇدات ئالەمنىڭكى ھەممىسى ئاللاغا نېمە ئۇ؟ باغلىق. ئاللادىنچۇ كېلىدۇ. بۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولۇپ، ئەمدى ئۇنىمىغاندىن كېيىن، ئەمدى رەھمەت قىلىپ، يەنى ئاللا تائالا بۇ مەجبۇر ئەمەس. مەجبۇرچۇ ئەمەس. مانا مەجبۇر ئەمەسكى، ئاللا تائالا بۇنى ھالاك قىلىپ، يوق قىلىپ، بۇ مەخلۇقاتنى، ئىنسان ھەممە يوق قىلىپ، ئۇنىڭكى ئورنىغا قالغان ھايۋاناتلار ياشاۋەردى زېمىننىڭ ئۆزىدە. زېمىن ئۆزى بۇ ھەرىكەت قىلىۋەردى يەنى. بىز بۇ يەردە قىلغان ئىبادەتلىرىمىز، قىلغان ياخشى ئىشىمىزنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئاللاغا پايدىسى يوق. پەقەت بۇ كىم ئۈچۈن؟ بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈن. ئويلاپ باقايلى. ئىسلام دىنىمىز قۇرئانى كەرىم. بىز ھازىر ئوقۇۋاتىمىز مانا. مانا ئۇنىڭدىن باشقا كىتاب، ھەدىس كىتابلارنى ئوقۇدۇق. مانا مۇشۇ ھەدىس سۈننەتتىكى ئەمەل ۋە سۆزلەرنىڭ ئۆزى قانداق قىلىپ ئىنسانلارنىڭكى زىيىنىغا مانا بار. قايسى نەرسە زىيان قىلدى؟ پەقەت بۇنىڭ ئىچىدىن ئەسكى، كاپىر، مۇناپىق، قەلبى كېسەللەر ئادەملەرگە بۇنىڭغا قارىتا ئۇلار ئۆزىنىڭكى ئىختىيارى بويىچە، ھەۋىس بويىچە ئىشنى قىلىشقا بۇنى توسىدۇ. بۇنى توسقۇنلۇق قىلىدۇ. شۇڭا بۇلار، شۇڭا ئىسلام دىنىغا، قۇرئانى كەرىمگە، ھەدىس رەسۇلۇللاھقا نېمە؟ ئۆچ. بۇنى بىزنىڭكى ھاياتىمىزدا چىقىرىۋاتساق بولدى. چۈنكى بىز ھالال ھارامنى بىلمەيمىز. بىز ما دۇنيادا ئۆزىمىزنىڭ كۆڭلىمىز تارتقان نەرسىنى شۇ قىلىشىمىز كېرەك دەيدۇ. شۇ سەۋەبتىن نېمە بۇلار؟ ئۆچ. بولمىسا نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ بولمىسا ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان تەلىماتنىڭكى نېمىسى؟ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانىيەتنىڭكى تەرەققىياتى، ئىنسانلار، ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن زەرەر ياكى توساق ئەمەس. توسمايدۇ. تېخىمۇ كامىل، مۇكەممەل، تېخىمۇ ئوبدان بولسۇن دېگەننى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئاساس قىلىدۇ. بۇ ئاساس غايە. مۇشۇ ئويلاپ باقايلى. ما ھارام، ما مەكرۇھ دېگەن گەپنىڭ ئۆزى قانداق قىلىپ ئىنسانلارنىڭكى ئۆزىگە قىلىۋاتقان ئىشقا قايسى ئىشنىڭكى ئۆزى بۇ توسقۇنلۇق قىلدى؟ مەسىلەن، ھاراق ئىچىش ھارام دېدۇق، زىنا قىلىش ھارام دېدۇق، يالغان گەپ قىلىش ھارام دېدۇق، ئوغرىلىق قىلىش ھارام دېدۇق، ئالداش ھارام دېدۇق، ۋەدىسىدە تۇرماسلىق ئۆزىنىڭكى ھارام دېدۇق. كىشىنىڭ ھەققىنى يېۋېلىشنىڭ ئۆزى ھارام دېدۇق. مۇشۇ ھارام دەپ بەكەتكەن نەرسىنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى جەمئىيىتىنىڭكى پاراۋان بولۇشى، تەرەققىي قىلىشى، راۋاجلىنىشى، داۋاملىشىشى ئۈچۈن قانداق توسالغۇ بولۇپ قالدى؟ مانا مۇشۇ نەرسە بولمىغاندىن كېيىن، جەمئىيەتنىڭكى پاراۋان ۋە ئۇنىڭكى خاتىرجەم بولۇشقا نېمە بولدى ھازىر؟ توسالغۇ بولۇۋاتىدۇ. مانا بۇ. باب من استأجر أجيرا فترك أجره فعمل فيه المستأجر فزاد أو عمل في مال غيره فاستبذل. بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، ئىجارىگە ئالدى، بىر ئادەم بىر ئىشچىنى ئىجارىگە ئېلىپتۇ. بىر ئادەمنى ئىشلىتىمەن دەپ ئىشچىلىققا ئېلىپتۇ. شۇنىڭ بىلەن تەرك ئېتىپتۇ، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەجرىنى نېمە قىپتۇ؟ تەرك ئېتىپتۇ. يەنى ئۇ ئادەم ئىش ھەققىنى ئالماي، بىر سەۋەبلەردىن ئۇ ئادەم قېپ قېپتۇ. قېپ قالغاندىن كېيىن، خوجايىن بولغان ئادەم موككىتىنى قىپ ئۇنى يېۋالماي، قانداق قىپتۇ؟ ئەمەل قىپتۇ. شۇ ئالمىغان ئىشچىنىڭكى ئىش ھەققىنىڭ ئۆزىدە ئىجارە ئالغان خوجايىن ئۇنى نېمە قىپتۇ؟ ئۇنى ئىشلەپتۇ. ئۇنى نېمە قىپتۇ؟ ئىشلەپتۇ. يەنى ئىشلەپتىكى ئۇ قالغان مالنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭكى، مېنىڭ ئۆزۈم قېپ قالدى دەپ چۈشۈپ قويماي، ئۇنىڭغا قارىتا بۇنى مەن بىر ئاۋۇتۇپ قوياي، تىجارەت قىلىپ ياكى سانائەت ياكى باشقا ئىشلارنىڭ ئۆزىدە بۇنىڭغا ھەسسە قوشۇپ بىر ئاۋۇپ قالسۇن دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ مال نېمە بوپتۇ؟ زىيادە بوپتۇ. بۇنداق بولسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى كىشىنىڭكى ھەققىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق مەنپەئەتلىك بولغان نەرسىنىڭ ئۆزىدە رۇخسىتسىز ئۇنى ئىشقا سېلىش ئارقىلىق، مانا تىجارەت بىر نەرسىگە قىلىش، ئاشلىتىش ئارقىلىق بۇ ئادەم ئۇنىڭدىن نېمە ئەپتۇ؟ پايدا ئەپ قويۇپتۇ. پايدا ئەپ قويسا، ئۇ چاغدا بۇ پايدا كىمگە؟ بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، ياكى ئىشلەپ بىر ئادەمنىڭ بابىكى ئىشلەپتۇ، بۇ ئادەم ئۆزىنىڭكى غەيرىنىڭكى مېلىدا ئىشلەپتۇ. ئۆزىنىڭكى غەيرىنىڭ مېلىدا نېمە قىپتۇ؟ ئىشلەپتۇ. يەنى ئۆزى باشقا بىر ئادەمنىڭ مېلىدا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ شۇنى ئىشلەپ بېرىپتۇ. ۋوي، بۇ ئادەمنى دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزى قانداق قىپتۇ؟ ئارتۇقنىچۇ قىپتۇ. يەنى ئۇ ئادەم غەيرىنىڭكى مېلىدا ئىشلەپ، ئۇ ئادەم دېگەن نەرسىنى جىق ئىشلىۋېتىپتۇ. مۇشۇنداق ئىشلەپ، مۇشۇنداق قىلسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ئىشچىنىڭ ئۆزى دېيىشكەن خوجايىن ياكى شىركەت يا زاۋۇت، فابرىكىنىڭكى ئىش ھەققىنى جىق بېرىۋېتىپتۇ، ئۆز ئىختىيارى بىلەن. زىيادە قىلىپ بېرىۋېتىپتۇ. مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ. دېدى، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلغان، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا ماڭدى ئۈچ گۇرۇھ ئادەم. رەھ دەيدۇ. رەھ دېگەن شۇ 3تىن 10غىچىلىك بولغان ئارىلىقتا ياكى بولمايدۇ، 40قىچە بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا رەھ دەيدىكەن. مانا سىلىنىڭكى ئالدىڭدا بولغان مانا ئۈچ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقىپ بىر يەرگە بارىمىز دەپ نېمە قىلدى؟ ئۇلار ماڭدى. مېڭىپ ھەتتاكى مانا كەلدى، ئۇلار بىر ياتىدىغان جايغا كەلدى، نەدىكى؟ غاردىكى بىر ئۆڭكۈر. بىر ئۆڭكۈرنىڭكى ئىچىدىكى بىر ياتىدىغان جايغا نېمە قىلدى؟ كەلدى. ئاۋا يۇۋى دەيدۇ. ئاۋا يۇۋى دېگەن گەپ، يەنى ئاۋا يەۋى دەيدۇ. يەنى ئۇ ياتىدىغان بىر جايغا كەلدى دېگەن گەپ. كەلدى دېگەن گەپ. مەبىت دېگەن ياتىدىغان جايغا كەلدى. نەدىكى؟ غارى ھىرا. يەنى نېمە؟ بىر ئۆڭكۈر. بۇ ئۆڭكۈرنىڭكى نەدە ئىكەنلىكى مەلۇم ئەمەس. يەنى ئەسھابۇل كەھپى دېگەن، بۇ كەھپى دېگەن نېمە؟ ئۇمۇ ئۆڭكۈر. بۇ ئۆڭكۈرنىڭكى قەيەردە ئىكەنلىكى مانا يەر شارىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئېنىق بىر نېمە يوق، دەلىلچۇ يوق. بۇنىڭغا قارىتا شۇڭا ئەسھابۇل كەھپى دېگەن، كەھپىنىڭكى مۇشۇ نېمىلىرى دېگەن مۇسۇلمان دۇنياسىدا ناھايىتى جىق يەردە باركەن. ھەتتا مەشھۇر بەش-ئالتە يەردە بار دەپ قارىلىدىكەن. شۇنىڭ بىلەن كىردىلەر ئۇلار، ئەمدى كېچىدە ياتىدىغان جاي بولۇپ قالدى دەپ، ئۆڭكۈرنىڭكى ياتىدىغان جاي بىر يەرگە كەلدى. كىردى، ئۇلار بۇ ئۆڭكۈرنىڭ ئىچىگە كىردى. كىرگەندىكى شۇنىڭ بىلەن چۈشتى بىر تاش، تاغدىن بولغان بىر تاش چۈشۈپ، مانا ئەتتى بۇ تاش ئۇلارغا نېمىنى، ئۆڭكۈرنى ئېتىۋالدى. تۆشۈكنى ئېتىۋالدى ئەمدى. تاغ چۈشۈپ. شۇنىڭ بىلەن دېدى، ۋارقىرىدى، جارقىرىدى، قانداق قىلامىز دەپ، ئاشۇ ناھايىتى يوغان تاشتا ئەمدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، جەزمەن شەن سىلىنى ما تاشتىن ھېچقانداق نەرسە قۇتۇلدۇرالمايدۇ. چۈنكى ئۈچ ئادەمدىن كۈچلۈك، يوغان بىر تاش بولغاندىكىن، مۇداق بولمايدۇ، قۇتۇلالمايدۇ. پەقەت شۇكى دۇئا قىلسا ئاللا تائالاغا سىلىنىڭكى ئەمەللىرىڭنىڭكى ياخشىسىنى. يەنى خالىس ئاللا ئۈچۈن قىلغان ئەمەللىرىڭ بولغان بولسا، شۇنىڭكى ئۆزىنى شەپىي كەلتۈرۈپ، شۇنىڭكى ئۆزى تەۋەسسۇل قىلىپ، شۇنىڭكى ئۆزىنى مەن تىلىنى ئېلىش ئارقىلىق، مەن مۇشۇنداق ئىش قىلدىم، يا ئاللا، مەن پەقەت سېنىڭ رىزالىقىڭنى دەپ قىلدىم دەپ دۇئاچۇ قىلساڭلار، ئاندىن كېيىن بۇ دۇئانىڭ ئۆزى مەن ئاللا ئاچمىسا باشقا بىر نەرسە ئاچالمايدۇ دېيىشتى. دېگەندىن كېيىن شۇ ئۇلارنىڭ ئىچىدىن بىر ئادەم دېدىكى، ئى ئاللا، مېنىڭكى ئىككى قېرىپ قالغان، ياشىنىپ قالغان ئاتا-ئانامچۇ بار ئىدى. مەن ئۇلارنىڭكى ئالدىدا مېنى بالامغا ۋە يەنە مالامغا، نېمىگە، مېنى ئەھل ۋە ماللىرىمنىڭكى ئۆزىگە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ ئالدىغىچۇ ئۆتكەزمەيتتىم. مەن ئەبەقە يەبىقۇ دېگەن ئۇنىڭ ئالدىدا خىزمەت قىلىپ، مانى تاللاپ، ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلمايتتىم. شۇنىڭ بىلەن پە يىراق بولدى ماڭا بىر شەيئىنىڭكى تەلەپ قىلىشتا بىر كۈنى. بىر كۈنى بىر نەرسە تەلەپ قىلىمەن دەپ، ماڭا يىراق ئۆيدىن يىراق بىر يەرگە كېتىپ قالدىم. كېتىپ قېلىپ مەن ئۇلارغا مېنى دېگەن ۋاقىتتا قايتالمىدىم. پەلەم ئۇرى. ھەتتاكى ئۇخلاپ كەتتى بۇ ئىككىيلەن. بۇ يۇقىرىدىن ئۆتتى بۇ ھەدىس. شۇ بىلەن ساغدىم مەن بۇ ئىككىسى ئۈچۈن مەن ئۇلارنىڭكى نېمىسىنىڭكى ئۆزىنى، سۈتىنى. يەنى، مانا ئەبەقە يەردە، يەنى بۇ ھېلىقى قىلمايتتىم يا ساغمايتتىم دېگەن گەپ. مانا سۈتىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ ساغدىم. شۇنىڭ بىلەن ئۇ ئىككىسىنىڭ ئۆزىنى ئۇخلىغۇچە تاپتىم. ئۇخلاپ كەپتۇ دەيدۇ مەن كەلگۈچىلىك. كېرەك كۆردۈم مەن ئۇلارنىڭكى ئالدىدا بالىۋاقام ياكى ماللىرىمنىڭ ئۆزىگە سۈتنى سېغىپ ئۇلارغا بېرىشنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى كېرەك كۆردۈم. تاز كۆڭلۈم ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن نېمە قىلدىم؟ تۇردۇم. ۋاھالۇكى قاچىنىڭكى ئۆزى مېنىڭكى قولۇمدا ئىدى. قولۇمدا ئىدى. ھالىتىكى كۈتىمەن شۇ ئىككىسىنىڭكى ئويغىنىشىنى، ھەتتاكى تاڭ نېمە قىلدى؟ يورۇدى. يېرىلدى. يېرىلغان قەدەر قولۇمدا مۇشۇنداق تۇتۇپ تۇردۇم. بالىنىڭ ئۆزى يۇقىرىقى ھېرىسىگەندەك يىغلاپ ئاشتاق تۇردى. ئەمدى بۇ يەردە ما ئادەمنىڭ ئۆزى ئاتا-ئانىسىغا خىزمەت قىلىش زادى توغرا. نېمە ئۈچۈن بالىۋاقىنىڭ ئۆزى يىغلاپ قىلسا، ئۇنى نېمە ئۈچۈن بەرمەيدۇ؟ بۇ زۇلۇم بولمامدۇ؟ بۇ نېمە ئەمەس؟ بۇ ئاتا-ئانىنىڭكى ھەققىگە قارىغان ۋاقتىدا ھۆرمەت يۈزىسىدىن بالىنىڭكى ئانداق يىغلاپ كېتىشى ئۆزى ئەگەر ياش قېرىپ مۇنداق قىلغان بولسا، ئۆلۈپ كېتىش ئەھۋالى بولسا بولمايدۇ. ئەمما يىغلاپ نېمە قىلغان بولسا ئۆلمىگەندىن كېيىن، ئۇ چاغدا ئاتا-ئانا بولغان كىشىنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن نېمە، ھەر قانداق ئادەمگە نىسبەتەن ناھايىتى مۇقەددەم. مەيلى ئاتا-ئانىنىڭكى خىزمەت قىلىش، رازى قىلىش، بالىۋاقىسى، خوتۇنى، قالغان بارلىق نەرسىدىن نېمە بولىدۇ؟ مۇقەددەم بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بىر ئادەمنى جىھادقا چىقىشقا نېمە قىلغان ۋاقتىمىزدا ئاتا-ئاناڭ بارمۇ؟ دېگەن. مېنىڭ ئاتا-ئانام بار دېگەن ۋاقىتتا، ئۇنداق بولسا ئاتا-ئانىنىڭ خىزمىتىنى قىل دەپ، ھەتتاكى جىھادنىڭ ئۆزىدىمۇ مانا شۇ جىھادتىن ئىبارەت بولغان خىزمەتتىن ئاتا-ئانىسىغا قىلغان خىزمەتنى ناھايىتى مۇقەددەمچۇ بىلگەن. شۇنداق قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا نېمە قىلغان؟ ئۆزىگە ئىبادەت قىلىش بىلەن بىرلىكتە ئارقىدىنلا نېمە قىلغان؟ ئاتا-ئاناغا ياخشىلىقچۇ قىل دېگەن مەزمۇندا ئاللاچۇ مۇشتاقچۇ دېگەن. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا دەپ، مانا ئاللا تائالا ئۆزىگە شېرىك كەلتۈرمىگەن ھالەتتە ئىبادەت قىلىشقا ۋە شۇنىڭدەك ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىشقا ھۆكۈمچۇ بۇيرۇق قىلدى دەپ نېمە قىلدى بۇ يەردە؟ كەلتۈردى. بۇ ئاتا-ئانىغا بولغان ھەقنىڭكى ئۆزى ناھايىتى نېمە، ئۇ پەۋقۇلئاددە يۇقىرى. بۇنىڭكى ئۆزىنى بىز بالىۋاقىلىرىمىزغا رەسمىي كىچىك چاغدا تارتىپ چۈشەندۈرۈپ قىلمىساق، ئۇ چاغدا بۇ گەپنى قىلماي، چوڭ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بالىمىز ئانداق قىلىپ كەتتى، گېپىمىز ئۇنىمىدى، تاشلىۋەتتى دېسەك، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چاتاق بىزدە. ئۇ بالىدا ئەمەس. ئەگەر بالىمىزنىڭ ئۆزىنى كىچىك چاغدىن تارتىپ قۇرئان ۋە سۈننەتكە ئاساسەن، مانا بۇنى ھالال، ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەن، مانا ئادەم دېگەن مانداق بولسا مانداق بولىدۇ، ئەخلاق مانداق بولىدۇ دەپ چۈشەندۈرۈپ ئۆگەتمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا ئۇ تەرەپتە قاپقارا بولۇپ تۇرسا، بۇ ئىنسان دېگەن بىر نەرسە بىلسە، ئاندىن كېيىن شۇ بويىچە ئەمەل قىلغان بولىدۇ. شۇنىڭدەك ئۇ ئىنساننىڭكى كاللىسىغا، ئېڭىغا بىرىنچى بولۇپ شۇ مەزمۇندىكى، شۇ خىلدىكى نەرسىگە قايسى بىرىنچى قېتىم كىرگەن بولسا، شۇ ئاساس بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ ئىككىنچى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ بالا-ۋاقىمىزنىڭ ئۆزىنى بىرىنچى بولۇپ مەن ئىمانى تەۋھىد، ئۇنىڭدىن كېيىن ئەخلاقنى رەسمىي ئۆگىتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ ئۆگىنىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەرز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەننى، ئىلىم-پەن ۋە ھاكازا سانائەت ۋە ھۈنەر-مىنەرسى ئۆگىتىمىزمۇ، ئۆگىتىمىزمۇ ياكى دىندا يەنە ئوقۇتىمىزمۇ، ئۆزىمىزنىڭ ئىشى ئۇ. ئىختىيار. شۇنىڭ بىلەن ئوغاندا بۇ ئىككىيلەن، ئوغانغاندىن كېيىن ئىچتى بۇ ئىككىيلەن، ئۆزىنىڭكى ئاشۇ ساققان سۈتىنى نېمە قىلدى؟ ئىچتى. ئاللاھۇممە، ئى ئاللا، جەزمەن شەن بولدۇم مەن، قىلدىم مەن، ئاشۇنى سىلىنىڭكى رىزالىقلىرىنى تەلەپ قىلىپ قىلدىم. دەپ مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مېنى قىلدىم. ئانداق بولغاندىن كېيىن بىز ما تاشنىڭكى ئورنىدا تۇرۇۋاتقان نەرسىنىڭ ئۆزىنى بىزنى نېمە قىلغىن؟ ئاچقىن. ئېچىۋات. دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئۆڭكۈرنىڭ ئۆزى ئازراق ئېچىلدىكى، مانا چىقىشقا قادىر بولالمىغۇدەك تەرىقىسى نېمە قىلدى؟ ئۇ تۆشۈك ئېچىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە دېدى يەنە بىر ئەيلەن. ئى ئاللا، مەن ئۈچۈن مېنىڭكى تاغامنىڭكى بىر قىزى بار ئىدى. بۇ قىزنىڭ ئۆزى ماڭا نىسبەتەن ئىنسانلارنىڭكى ئەڭ سۆيۈملۈكى ئىدى. بەك ياخشى كۆرەتتىم دەيدۇ ئەمدى. مەن ئاشىق، يەنى مۇشۇنداق ياخشى كۆرەتتىم. مەن بۇ قىز بالىدىن، ئۇ قىز بالىنىڭكى نەپسىدىن ئىرادە قىلدىم. ئىرادە قىلىپ مەن قىلىپ قالدىم دەپ شۇنداق دېدىم. شۇنىڭ بىلەن ئۇ قىزنىڭكى ئۆزى ماڭا نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن، ھەتتاكى مەن بۇ ئىشقا يىللاردىن بىر يىل نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. مۇشۇنداق دېسەم ئۇنىمايدۇ، ئاخىرقىدا چىقاردا كىرىۋالدىم، ماراپ دېدىم، ئۇنى دەپ باقتىم، ئۇنىمىدى. بىر قانچە يىل نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. ئەلەممەت، يەنى چۈشتى، يەنى ئۇ ئۇنىڭغا يىللاردىن بولغان بىر يىل دېگەن، ئۇ ئايالغا، ئۇ قىز بالىغا يىلدىن بولغان بىر قەھەتچىلىك چۈشۈپتۇ. شۇنىڭ بىلەن پۇل تۈگەپ كېتىپتۇ-دە، ئۇ قىز بالىنىڭ ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىشلەپ يۈرۈپ، بۇنداق كەمبەغەل بولۇپ كەتتى. كەمبەغەل بولۇپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىر كۈنى بۇ ئايال ماڭا كەلدى دەيدۇ. ۋاي، مېنىڭ بىر نەرسەم يوق، ماڭا ياردەم قىلىڭ دەپ. شۇنىڭ بىلەن مەن ئۇ ئايالغا 120 دىنارنى بەردىم. مەن بىلەن ئۆزىنىڭكى نەپسىنىڭكى ئوتتۇرىسىنى خالىي قىلىپ قويۇۋېتىشقا. سىز ئەمدى مېنىڭ كاشكىم ئېھتىياج يوق كېپسىز، مەندە پۇل بار. ئۇنداق بولسا 120 دىنار بېرەي. مەن سىزنى قانداق قىلسام مەيلى دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئايال ئەمدى ئامال يوق بولغاندىكىن ماقۇل دەپتۇ. ماقۇل دەپ، ھەتتاكى مېنى شۇ ئايالغا ئەمدى ئۆزۈمنىڭ مەقسىتىگە مەن قادىر بولىمەن دەپ رەسمىي شۇنداق قادىر بولۇۋىدىم، دېدى بۇ ئايال. لا ئۇھىللۇ لەكە، مەن سىزگە ھالال بولمايمەن. شۇنىڭ جەھىتىدىكى سىز، شۇنىڭ ئۈچۈنكى سىز خاتەمنى ئۆزىنى تەشكەيسىز، يەنى، ئۈزۈكنى تەشكەيسىز، مەگەر شۇ ئۈزۈكنىڭ ھەققى بىلەن تېشىشىڭىزگە ئاندىن كېيىن ھالال بولىمەن. بولمىسا سىزگە نېمە ئەمەس ئۇ؟ ھالال ئەمەس، دەپ شۇنداق دېدى. دېگەندىكى شۇ بىلەن دەرھال بۇ زىنا، بۇ ئىشنىڭكى ئۆزىگە ۋەقە بولۇشتىن مەن سىقىندىم. يەنى كۆڭلۈم بىر خىل بولۇپ قالدى-دە ئەمدى. دەرھال تەھەررۇج، يەنى سىقىلدىم دەيدۇ. شۇڭا بۇ ئايالدىن مەن نېمە قىلدىم؟ يېنىپ كەتتىم. ۋاھالەنكى بۇ ئايالنىڭ ئۆزى ئىنسانلارغا نىسبەتەن، ماڭا نىسبەتەن ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك ئىدى. ۋە مەن ئۇنىڭغا بەرگەن ئالتۇننىمۇ تەرك ئېتىۋاتىمەن. ئىشلە سەن، دەپ. ئى ئاللا، جەزمەن شەن بولدۇم مەن مۇشۇ ئىشنى سىلىنىڭكى رىزالىقىنى دەپ. سىلە زىنا قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى ھارام قىپلا. ھارام قىلغاندىكى مەن شۇنى دەپ بولمىسا ھەممە نەرسە ماقۇل دېدى بولمىسا. ھەممە نەرسە تەييار، ئادەممۇ يوق، ھەممە نەرسە تەييار. ئۇ قىز بالىنىڭ ئۆزى شۇنداق دېگەن تەقۋا قىز بالا ئىكەن. شۇڭا ئانى دېگەندىكى دەرھال، ما ئاللا ھارام قىپتۇ، ئاللا بۇنى توسۇپتۇ، قىلىشقا بولمايدىكەن. ئەگەر قىلىش كېلىپ قالسا، بۇ ئەر-ئايالچىلىق ئىشنى مەن نىكاھ قىلىپ، ئاندىن كېيىن يوللۇق قىلىپ قىلسا بولىدىكەن، دەپ مۇشۇ ئىشنىڭ ئۆزى پەقەت سىلىنى دەپ قىلدىم. سىلىنى دەپ نېمە قىلدىم؟ قىلدىم. دېگەندىن كېيىن، مۇشۇنداق قىلدىم. ئانداق بولغاندىن كېيىن بىزدە بولغان مۇشۇ ھالەتنىڭ ئۆزىنى ئېچىۋاتسىلا، دېدى. دېگەندىن كېيىن شۇڭا تاش نېمە قىلدى؟ ئېچىلدى. لېكىن ئۇلار بۇ ئۆڭكۈردىن چىقىشقا نېمە بولالمىدى؟ قادىرچۇ بولالمىدى. ئازراق ئېچىلدى، ئەمما نېمە قىلماپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە دېدى ئۈچىنچىسى، ئى ئاللا، جەزمەن مەن، مېنى بىر نەچچە كىشىلەرنى مەن ئىجارىگە ئالغان ئىدىم. يەنى ئىشلەتكەن ئىدىم. شۇڭا ئۇلارغا ئۇلارنىڭكى ئەجرىنى ھەممىسىنى ھەققىنى شۇ بەرگەن ئىدىم. لېكىن بىر ئادەم تەرك ئەتتى، ئۆزى ئۈچۈن بولغان ھەققىنى نېمە قىلىپ قويدى، ئۇنى تەرك ئەتتى. ئالمىدى ئەمدى. يەنى بىر ئىش قىلىپ، بىر ئىش قىلىپ ئالمىدى. قالغانلار ھەممىسىچۇ ئېپتۇ. ئالدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزى كېتىپ قالدى. ئالمايلا بىر ئىش باركەن، كېتىپ قالدى. كېتىپ قالغاندىن كېيىن، فسمرت أجره. بىز ئۇنىڭكى، مانا، ئۇنىڭكى ھەققىنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى ئىش ھەققىنىڭكى ئۆزىنى، مائاشىنى مەن نېمە قىلدىم؟ ئىستىسمار قىلدىم. يەنى ئۇنى كۆپەيتتىم. قانداق قىلدىم؟ يەنى ئۇنىڭ قارشىلىقىغا مال ئالدىم، قوي ئالدىم، تۆگە ئالدىم ياكى تىجارەت قىلدىم. مۇشتاقچۇ قىلدىم. ھەتتاكى بۇ مالنىڭكى، بۇ پۇلنىڭكى ئەجرىنىڭ ئۆزىدىن ماللار كۆپىيىپ كەتتى. كۆپىيىپ كېتىپ، مۇشۇنداق، مانا باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە قوي، كالا، تۆگە، ئاشۇنداق نەرسە ئېپتىدە، بۇ ھېلىقى بايابان توشۇپ كەتكەندەك ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ. بولۇپ كەتكەندىن كېيىن، شۇڭا ماڭا بۇنىڭدىن كېيىن بىر ۋاقىتلاردىكى بۇ ئادەم كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، يا ئابداللا، أد إلي أجري. سەن ماڭا مېنىڭكى ھەققىمنى، مائاشىمنى ئەمدى بەر، دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، كل ما ترى من أجرك، من الإبل، بقر، غنم، رقيق. مانا سەن كۆرۈۋاتقان ئاشۇ نەرسىنىڭكى ھەممىسى سېنىڭكى مائاشىڭدىندۇر. ئۇ نېمە؟ مەسىلەن، تۆگە، كالا، قوي، قۇل. مانا مۇشۇنىڭكى ھەممىسى كۆرۈۋاتقان نەرسە سېنىڭكى ئەجرىڭ شۇ، سېنىڭكى مائاشىڭ شۇ، دەپتۇ. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، يا ئابداللا، مېنى زاڭلى قىلما، دەپتۇ. مەن دېگەن بىر قانچە كۈنلۈك ئىشلىسەم، بىر قانچە پۇل تۇتسا، ھازىر قوپۇپ شۇنداق قوي، كالا، تۆگە، قۇلدىن تارتىپ ئەكىۋاتسا، سېنىڭ دەۋاتساڭ، مازاق قىلىۋاتامسەن مېنى؟ دەپتۇ. دېگەندىكى مەن دېدىم مەن، مەن سېنى زاڭلى قىلمىدىم، دەپ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن، ھە، دەپ چۈشەندۈرۈپتۇ، ھە، ماقۇل دەپ ئالدى دەيدۇ. شۇ ئالدى بۇ ئادەم، بۇ مېنىڭ ھەممىنى ئالدى. شۇڭا بۇ ئادەم بۇ مالنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ ھايداپ ئېلىپ كەتتى. ئۇنىڭدىن بولغان ھېچقانداق بىر نەرسە ماڭا ئۈچۈن قىلىپ قويمىدى. قىلىپ قويمىدى دەيدۇ. ئى ئاللا، جەزمەن شەن مېنى قىلغان ئىدىم، مەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى سېنىڭكى رىزالىقلىقىنى تەلەپ قىلىپ قىلغان. ئانداق بولغاندىكىن بىزدىن بۇنداق بىر ھالەتنىڭ ئۆزىدىكى ھالەتنىڭ ئۆزىنى، يەنى مۇشۇنداق مۇسىبەتكە كېلىپ قالدۇق. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى، تاشنىڭ ئۆزىنى بىز ئېچىۋاتسىلا، دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن تاشنىڭكى ئۆزى ئېچىلدى. شۇڭا بۇلار بۇ ئۆڭكۈردىنچۇ ھالىتىكى ماڭىدۇ، ماڭغان ھالەتتە شۇنداق چىقىپ كەتتى. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى ما ھېكايىنى دەپ. يەنى بۇنىڭ جىق نېمە بار؟ ھە، بۇنىڭدا جىق ھېلىقى ئىبرەتلىك دەرسچۇ بار. بۇ يەردە ئاساس توختىلىۋاتقىنى، بىر ئادەم ئاشۇنداق بىر ئادەمنىڭكى مال-مۈلكىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى خەۋەرسىز، ئۇ ئادەم ئىشلىتىپ، ئاشۇنداق قىلىپ ئۇنى ئاۋۇتۇپ قالغان بولسا، بۇنىڭغا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ مۇكاپاتچۇ بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ ئىشنىڭ ئۆزى، ئۇ مالنىڭ ئۆزى ئالسا، ئۇ نېمە؟ ھالال. نېمە ئۇ ھالال؟ چۈنكى ئا پايدىنىڭ ئۆزى ئا ئادەمنىڭكى ئىش ھەققى بولغان ئانىڭدىن كەلگەندىكىن، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھالالچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇنداق ئىش بولامدا؟ قانداق ئادەمدە بولىدۇ؟ ھەتتا قىلىپ قويغان پۇلنىڭ ئۆزىنى، ئامانەت تۇتۇپ قويغان پۇلنىڭ ئۆزىنى مانا بەرمەي يېۋەۋاتقانلىقىنى، كېچىكتۈرۈۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. باب من آجر نفسه ليحمل على ظهره ثم تصدق به وأجر الحمال. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا ئىجارىگە ئالدى، ئىجارە بەردى بۇ ئادەم ئۆز نەپسىنى. ئىجارىگە نېمە قىلدى؟ بەردى. يەنى ئۆز-ئۆزىنى ئىشچى قىلىپ، مەن بىر ئىشلەي دەپتۇ. نېمىشقا؟ ئۆزىنىڭكى دۈمبىسىدە كۆتۈرىمەن دەپ. يەنى ئۆزىنىڭكى دۈمبىسىدە مال كۆتۈرۈپ، ھامماللىق قىلىپ، مۇشۇنداق پۇل تاپاي دەپ، ئۇ چاغدا بۇ ئادەم شۇ مالى بار ئادەمگە ئۆزىنىڭكى ئىجارىگە بېرىپتۇ. مەن ئىشلەي دەپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ مالنىڭكى ئۆزىنى سەدىقە بېرىپتۇ. ئۆزىنىڭ ئېھتىياجى ئۈچۈن ئەمەس، پەقەت ساۋاب ئالىمەن. ئاللا تائالا مۇشۇنداق سەدىقە قىلساق، خەير-ئېھسان قىلساق، ئاللا مۇكاپات بېرىدىكەن دەپ، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. مۇشۇنداق قىلسا قانداق بولىدۇ؟ بۇ نېمە؟ ئەڭ ياخشى ئىش. پەزىلەتلىك ئىش. ۋە ئەجرۇل ھۇممالى. ھامماللارنىڭكى ئەجرىنىڭكى ئۈستىدىكى باب. يەنى ھامماللىق قىلىپ، خەقنىڭكى يۈكىنى كۆتۈرۈپ، مۇشۇنداق قىلغان بولغان بولسا، ئىشلەپ قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ھەققى، ئىش ھەققىنىڭكى، مانا، ئىش ھەققىنىڭكى بايانى ئۈستىدىچۇ بولىدۇ. بۇنداق قىلسا، بۇنداق ئەمەلنىڭ ئۆزى ساۋابى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگىمۇ باب دەيدۇ. ئەبى مەسئۇد ئەنسارى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ مەسئۇد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بىزنى بىر سەدىقە قىلىشقا بۇيرۇسا، سەدىقە قىلىڭلار دېسە، مانا راۋان بولىتى، ماڭىتى، بىزنىڭ بىرىمىز بازارغىچۇ نېمە قىلتى؟ ماڭىتى. مېڭىپ بازاردا قانداق قىلتى؟ ھامماللىق قىلىشتى. ھامەلە يۇھامىلۇ مۇھامەلەتەن دەيدۇ، ئەس ھەمەلە دېگەن كۆتەر دېگەن گەپ. ھامەلە يۇھامىلۇ دېگەن ھاممالچىلىق قىلدى. يەنى ئىككى تەرەپ بىر-بىرسى يۈك كۆتۈرۈشتى دېگەن گەپ. شېرىك. ما ئادەم يۈكىنى كۆتۈرىدۇ، بۇنىڭ قارشىغا ئادەم پۇلنى بېرىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مۇھامەلەت دەيدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. شۇنىڭ بىلەن يېتىدۇ بۇ ئادەم مۇتقا. يەنى 250 گرام ئەتراپىدىكى، يەنى بىر قانچە سېنت، بىر قانچە سوم پۇلنىڭ ئۆزىگە بۇ ئادەمچۇ يېتىدى. جىقمۇ ئەمەس. شۇنىڭ بىلەن بارتى. مۇشتاقچۇ قىلىپتى. شۇنى ئاندىكى مەن ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى دەپ، ئۆزىنىڭ يېنىدا بولمىسىمۇ، ئاش بازارغا بېرىپ ھامماللىق قىلىپ، ئۇنىڭدىن كىچىككىنە پۇل تەپ، 1-2 سېنت پۇل تەپ بولسىمۇ، بۇنى ئاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى دەپ ئىجراچۇ قىلىپتى. شۇڭا بۇ ساھابىنىڭ ئۆزى چوڭ ساھابە بولغان. شۇڭا بۇ كىشىنىڭكى ئۆزىنى، بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى مانا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سۆھبەت بولۇشقا، ئىسلام دىنىنىڭكى ئۆزىنى مۇشۇلارنىڭكى قولىدىن مانا نېمە قىلىشقا، يېيىلىشقا ئاللا تائالا بۇ كىشىنى شۇ كىشىلەرنى نېسىپ قىلغان. مانا مۇشۇنداق كىشىلەر بۇلار. ۋە جەزمەن دەيدۇ ئەبۇ مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇلارنىڭكى بەزىسى ئۈچۈن بۈگۈنكى كۈندە 100 مىڭلاپ پۇل بار دەيدۇ ھازىر. ئۇ ۋاقىت يوقتى دەيدۇ. كىم بېيىپ كەتكەن بولما. قال ما نراه إلا نفسه. دېدى ئەبۇ مەسئۇد، كۆرمەيمىز بىز بۇ ئادەمنى پەقەت ئۆز نەپسىنى كۆرگەننى كۆرىمىز. 100 مىڭ دوللار، 100 مىڭلاپ پۇل بولغان ۋاقىت ئۆزىدە، يوق ۋاقىتتا ئۆزىنى ئويلىمايتتى. مەن پۇل تېپىمەن، ئوبدان يەي، ئوبدان كىيەي، بالىۋاقىم نېمە قىلسۇن دېمەيتتى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپتۇ. ما ئىقتىساد مايا ياردەم قىلىڭلار دەپتۇ. قىلمىساق بولمايدىكەن. قىلمىساق ئۇ چاغىمىزدا مەن ئەتراپ دۈشمەنچىك، ئىسلامىي دۆلىتىمىزنى قۇرۇش كېرەك، ئۆزىمىزنى قوغداش كېرەككەن. بۇنىڭ پۇل لازىم بولىدىكەن دەپ ئۇنىچۇ قىلىتتى. ئەمما ھازىرقى كۈن كەلگەن ۋاقتىدا مىڭلاپ، مىليونلاپ، مىليونلاپچۇ پۇل بار. مانا ھازىر نېمە دەيدۇ؟ مۇشۇ يەرگە ياردەم قىلىنسا ئۇنىماي. قانداق قىلىدۇ؟ مانداق قىلسام مەن كەمبەغەل بولۇپ قالىمەن، تۈگەپ كېتىدۇ، بالام نېمە بولۇپ قالىدۇ دەپ مۇشۇ گەپ، مۇشۇ ئىشنى ئويلايدىغاننى كۆرۈپ قالدىم دەيدۇ. ئەمەلىيەت شۇ ئەمدى. يوق چاغدا يوق ئادەمنىڭ ئۆزى بەك بېرىدۇ. ئەمما بايىپ قالغان ئادەم بارسا، بايلار دېگەن ماشائاللا، يوق ئادەمنىڭكىنى دەردى جىق ئەمدى. شۇنداق ئەمدى. يەنى مۇشۇنداق، مانا مۇشۇنداق ئىشلەپ، مۇشۇنداق ئەجىر، پۇل تېپىپ، مۇشۇنداق سەدىقە قىلسا، بۇنىڭ مۇكاپاتى بەك ياخشى. شۇنىڭدەك بۇ ئارقىلىق كەلگەن ئىشچىلارنىڭكى پۇلىنىڭكى قىممىتى پەۋقۇلئاددە نېمە بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ. ھەققى. بابۇ ئەجرى سەمسەرەتى. بۇ بىدىكچىلىكنىڭكى ھەققىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى سەمسەرە دەيدۇ. يەنى نېمە ئۇ؟ دەللال. يەنە بىر مەنىسىدە ئەرەبچىدىن ئۆزى دەللال. يەنى نېمە بۇ؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ بىدىكچى. يەنى ئالغۇچى بىلەن ساتقۇچىنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ئادەم. مەن كىرىپ، مەن سىزگە مانچە پۇل ئېلىپ بەرسەم، مانچىلىك بېرىسىز. ساتقان ئادەمگە مانچىلىك مېلىنى ساتسام، ئۇنىڭدىن مانچىلىك بېرىسىز، مانچە پۇل بېرىسىز دېگەن ئادەمنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ سەمسەرە. يەنى بىدىك. يەنى نېمە دەيمىز؟ بىدىكچۇ دەيمىز. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە يېڭى، ھېلىقى ئۆزگەرگەن كومىسسىيون. مانا كومىسسىيوننىڭكى ئۆزى مۇشۇنداق قان بولسا، بۇنىڭكى ئەجىر، بۇنىڭكى ھەق ئېلىشنىڭ ئۆزى ھالالمۇ، ھالال ئەمەسمۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇسچۇ ئەمەسمۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ۋە كۆرمىدى ئىبنى سىرىن، مۇھەممەد ئىبن ئىبن سىرىن دېگەن ئادەم، ئەتا ئىبنى راباھ، ئىبراھىم نەخەئىي، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ سىمسارنىڭكى ھەققىنىڭكى ئۆزىنى ھېچقانداق چاتاق كۆرمىدى. يەنى سىمسار، يەنى بېدىكچىنىڭكى ئۆزى بازارغا بېرىپ، شۇ بېدىكچىلىك قىلىش ئارقىلىق بۇنىڭدا ھەق تاپقان بولسا، بۇ نېمە ئۇ؟ ھېچقانداق چاتاقچىلىق يوق. بۇنىڭدا مەكرۇھ ياكى ھارام دەيدىغان، بۇدا ھارام بولىدۇ دەيدىغان ئىش يوق، ئۇ دۇرۇس، دەپ مېنى مۇشۇنداق نېمە قىلدى، كۆردى، دەپ مېنى ئىمام بۇخارىي مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزدا ئوتتۇرا ئىختىلاپ باركەن. بەزىلەر بولمايدۇ بېدىكچىلىك قىلىش. چۈنكى بېدىكچىلىك قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئوتتۇرىدا پايدا ئالىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ھەر ئىككىلى تەرەپتىن مۇشۇنداق پايدا ئالغان ۋاقتىدا بۇ ئالدامچىلىق بولىدۇ. بۇ چاغدا ئەگەر بۇ ئادەم ئۆزى بېدىكچىلىك قىلىپ، مانا ئىككى ئادەم ئوتتۇرىسىدا رەسمىي مۇئەييەن ئېنىق دېيىشىپ، مانا خاتىرجەم، ساداقەتمەنلىك بىلەن ما پۇلنىڭ ئۆزىنى مانچە پۇلغا ئالدىم. بۇنىڭغا قارىتا مانچىلىك بېرىلا. يا مانچە پىرسەنت بېرىلا. ياكى مانى ساتىمەن، مانچە پىرسەنت ئالىمەن. يا بېرىلا دەپ ئېنىق دېگەن بولسا، بۇ دۇرۇس. ئەمما بۇنى بولمايدۇ دېگىنى، مەن سىزنىڭكى ئارىلىقىنى ئۇقماي تۇرۇپ مۇشۇنداق ئېلىپ، ئۇنىڭدىن كومىسسىيون ئالدىم دېگەندەك، ئۆزىنىڭكى قانچە پىرسەنت ئالىدۇ، ئۇنى ئۇقماي. بۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئالغان ھەقنىڭكى ئۆزى ئىككى تەرەپتىن يا بىر تەرەپنىڭكى ئۆزى رازىلىقسىز ئالغان بولىدۇ. مانا بولمايدۇ دېگەن ئۆزى، ئالىملارنىڭ ئۆزى مانا مۇشۇ يەرگىچۇ قاراتقان دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. شۇڭا ئوتتۇرىدا بېدىكچىلىك قىلغاننىڭ ئۆزى ھەددىدىن زىيادە، ئۇ ئالغۇچى ۋە ساتقۇچى ئۇقتۇرماي تۇرۇپ ئۇنداق ئېلىۋېلىشنىڭ ئۆزى ئالدامچىلىق. بۇ ئالدامچىلىق. مەسىلەن، ئۆي ئېلىپ بېرىمەن، ھە؟ ئۆي سېتىپ بېرىمەن دېيىش ئارقىلىق بۇنى ئېنىق دېيىش كېرەك. مەن ما ئۆينىڭكى ئۆزىدىن مانا 10 پىرسەنت ياكى 3 پىرسەنت ئالىمەن. مەسىلەن، 3% يا 5% دەپ ئېنىق دېيىش كېرەك. بۇنى بىر، ئۇنىڭدىكى بۇ ئادەم بۇ ئۆينىڭكى ئۆزىنى ئۇنداق دېمەي، مانچە پۇل سېتىپ بېرەي، ئەكەلسىلە دەپ، ئۇ ئادەم ئۇنىڭدا بىر پايدا ئېلىپ، ئۇنىڭدىكى يەنە بار ساتقان پىرسەنتتە بىر پايدا ئالىدىغان مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزى بىزنىڭكى خەلقىمىزدە مەۋجۇت. مانا بۇ ما يەردە يەرلىكتىچۇ يوق. مۇشۇنداق يوق. ئەمما بۇنى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئۆزى مۇشۇنى ئۆگەتتى. مۇشۇ ئىشنى قىلدى. بۇنى كۆزىمىزدىن كۆردى ھەم ئاڭلىدۇق. مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ، مانا ئۆزىنىڭكى ۋەتىنىنى، ئاتا-ئانىسىنى، تۇغقانلىرىنى ئۆزى ئۇ يەردە تەرك ئېتىپ، مەن ھىجرەت قىلدىم، ئاللا رىزالىقى دەپ، ما يەرگە چىقىپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى روھى بويىچە ئەمەل قىلماي، ئالدامچىلىق قىلىپ، كاززاپلىق قىلىپ، كىچىككىنە بىر دۇنيانىڭ مەنپەئەتىنى دەپ، مانا ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى بۇزۇپ، دۇنياپەرەسلىك قىلىپ مۇشۇنداق قىلىۋاتقانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇنىڭكى نەتىجىسى ئاندىن كېيىن ئىشىمىز بولمايۋاتىدۇ. ئىشىمىز بولمىدى. بولمىسا، نېمە ئۈچۈن قالغان مىللەتلەرنىڭ ئىشى بولىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇلار ئىتتىپاق؟ نېمە ئۈچۈن ئۇلار ئىشىنى قىلالايدۇ، بىزنىڭ بولمايدۇ؟ ھەممىمىزنىڭكى، يەنى ھەممە ئادەمنىڭ دېگىنىدەك گېلى چاتاق. ناھايىتى ئەۋج ئېلىپ كەتتى ئەمەسمۇ بۇ ئىشلارنىڭ ئۆزى شۇ رايونلىرىمىز ئۆزىدە ئېغىر. ئانى مانچە پۇل ساتاي دەپ، ۋاي چۈشۈپ كەتتى دەپ، بىر ئالداپ، ئۇنىڭدىن يەنە بىر قانچە مىڭ پۇل پايدا ئېلىپ، ئۇنىڭدىكى مانى ساتتىم دەپ يەنە پايدا ئېلىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشلار بار ئەمەسمۇ؟ تېخى ئۇ ساتقۇچى ئادەمدىن ئۇنى بىر ئالسا، ئالغۇچى ئادەم بىر ئالىدىغان. مۇشۇنداق بولۇپ كەتتى. يەنە بۇ ئادەم نېمە بولدى يەنە؟ يەنە تۇرىدۇ. يەنە ئوخشاش. پەقەت ئۆيدىن بىرنى ئالىدۇ، بىر قانچە بىر نەرسىسى بار، شۇنىڭ بىلەن يۈرىدۇ. يەنە ئانداق بولۇپ، مۇنداق بولۇپ. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يوق چاتاق شۇكى دېگەي، نېمە دېگەي؟ بىئ ھازا سەۋب. ما كىيىمنى سات، مانچە پۇلغا. فەما زادە ئەلا كازا كازا فەھۇۋە لەك. ئانداق بىر نەرسىكى مانىدىن ئوشۇق بولدى. مەسىلەن، 10 كوي. 10 كويغا سات، 10 كوينىڭكى ئوشۇقى سەن بولسۇن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ بۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. ئۇ چاغدا مەيلى سېتىۋالسا. ئەمما ئۇنداق دېمەي، ئۇنى ئاندىن كېيىن، ۋاي، ما ئادەم مانچە پۇل تېپىۋالدى دەپ ئارىلىقتا پايدا ئېلىپ قىلسا، ھازىر دېگىنىمىزدەك بۇ دۇرۇس ئەمەس. ئەمما ما ئادەم دەپتىكى، مانى 100 مىڭغا سات. 100 مىڭغا ساتقاندىن كېيىن ئۇنىڭ ئۈستى سېنىڭ بولسۇن. 100 مىڭ ئەكىپ بەرسەڭ بولىدۇ دېسە، مانا ئا ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا ماقۇل دېگەن بولسا، ئۇ بولىدۇ. ئەمما مەن ئىملاقچى دەپ تۇرۇپ، مەن ئۆي ئىشىنى قىلىمەن دەپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىملاقچىلىق ھەققىنى بىر ئالىدىغان، ئۇنىڭدىكى بۇنى ئالىدىغاننىڭ ئۆزى دېگەندەك توغرىچۇ ئەمەس. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى ماقۇل دەپ قالسا، ئەمسە مانى 100 مىڭ كويغا سات، بۇنىڭ ئۈستى سىلىگە بولسۇن، ئەمما شۇنىڭ قاتارىدا مەن ئىملاقچى ھەققىنى مەن بېرىمەن دېسە، ئۇ چاغدا مەيلى. ئۇ چاغدا ئۆزىنىڭ نېمىسى ئۇ؟ ئۇ مەيلى دېگەندەك، بېرىمەن دېگەندەك، ئۇ چاغدا مەيلى. ئەمما ئۇنداق دېمەي، يەنە ئۇنىڭدىن بىر ئېلىپ، ئۇنىڭدىن مانا ئالىمەن دېسىڭ ئۆزى ھەسسىلەپ، مانا رىبى پاھىشتىن ئىبارەت بولغان ھەددىدىن زىيادە نېمە، ئۆزىنىڭ ھەققىدىن ئوشۇق نەرسە ئېلىۋالغان بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. دېدى مۇھەممەد ئىبن سىرىن، قاچانكى بۇ ئادەم دېسە، بىئۇ بىكەزا، مالنىڭ ئۆزىنى مانچە پۇلغا سات دېسە، دېگەن، فما كان من ربح، فما كان من ربح فلك، أو بيني وبينك دەپتۇ. نېمە دەپتۇ؟ مانى مانچە پۇلغا سات. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى چىققان پايداڭ سەن ئۈچۈن بولسۇن. بۇنىڭدىن چىققان ساڭا، مانى مانچە پۇلغا سات، بۇنىڭدىن ئوشۇق پايدا چىقىپ قالغان بولسا ساڭا بولسۇن. ياكى بولمايدۇ، مەن بىلەن ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇنى تەڭ بۆلۈشىمىز دېگەن بولسا، بۇنىڭدا نېمە دەيدۇ؟ بۇنىڭدا ھېچقانداق چاتاقچۇ يوق. بۇ ھالال دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، المسلمون عند شروطهم. مۇسۇلمانلار ئۆزىنىڭكى شەرتلىرىگە بىنائەن شۇ ئىشىنى شۇ يۈرگۈزىدۇ. يەنى بۇ يەردە ئېلىم سېتىم، مانا مۇشۇ سىمسار دېگەندەك، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىگە كەلسەك، ئۇ چاغىمىزدا ئۇلار نېمە دەپ شەرت بەركەتكەن بولسا، مانا بۇ شەرتنىڭ ئۆزى ھالالنى ھارام، ھارامنى ھالال قىلىشتىن ئىبارەت بولغان شەرتلەر بولمىغان بولسا، مانا مۇسۇلمانلار ئېلىم سېتىم ۋە ھاكازانىڭ كىشىنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق شەرت قىلىشقان بولسا، بۇ نېمە ئۇ؟ مۇتەبەر. ئەگەر ئۇ شەرتنىڭ ئۆزى پەيغەمبەر باشقا ھەدىس بار ئەمدى، ئىمام بۇخارى رىۋايەت قىلمىسىمۇ، باشقا مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلىقلىق. مانا بۇ شەرتنىڭ ئۆزى ئەگەر 1000 دانە پەيغەمبەر باشقا ھەدىستە بار، ئاشۇ 100 دانە شەرت بولسىمۇ، ئەگەر بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا بولمىغان بولسا، ئۇ مۇتەبەرچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بېدىكچىلىك قىلىش مەسىلىسى ئۆزىدە، دەللالچىلىق قىلىشنىڭكى ئۆزىدە ئەگەر شەرت قويۇپتۇ. شەرت قانداق قىپتۇ؟ ئەمىسە ھازىر دېگىنىمىزدەك، مانى مەن ساتاي، ياكى مانى ساتىۋال، مانچە پۇل، ئۇنىڭدىكى ساڭا پايدا بولسۇن، يا ساڭا بولسۇن، يا ئىككىمىز ئوتتۇرىدا بولسۇن، دەپ ئېنىق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداقچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى قارشىلىۋېلىنغاي كارۋانلارنى. يەنى شەھەرنىڭ سىرتىغا چىقىپ، كارۋانلارنىڭكى ئۆزى بازارغا كىرگۈزمەي، ئۇ بازاردا بارغاننى ئۇقمايدىكەن، شۇنداق قىلىش ئارقىلىق بۇ مالنى ئېلىۋېلىشنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى توستى. ۋەينا ساتمىسۇن، ھازىر بادىغا. يەنى شەھەردە ياشاۋاتقان، شەھەردىكى تۇرمۇش ۋە مالنىڭ باھاسىنى بىلىدۇ بۇ ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى سىرتتىن كەلگەن ئادەمگە، ۋاي، سېنىڭ ماللىرىڭنى مەن سېتىپ بېرەي، ۋاي، ئانداق قىلىپ بېرەي، مانداق قىلىپ بېرەي دېسە نېمە قىلمايدۇ ئۇ؟ بولمايدۇ دەيدۇ. ئەمما بۇ يۇقىرىدا كىتابۇل بەيئىدە دەپ ئۆتۈلۈپ كەتتى. دېدىم مەن، يا ئىبن ئابباس، نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لا يبيع حاضر لباد دېگەن گەپنىڭكى مەنىسى نېمە دېگەن گەپ بۇ؟ دېسەم، دېدى ئىبن ئابباس، لا يكون له سمسارا. يەنى شەھەرلىك ئادەم يېزىدىن كەلگەن ئادەمگە مەن سېتىپ بەرمەيدۇ دېگەن گەپ، يەنى بېدىكچىلىكچۇ قىلمايدۇ. بېدىكچىلىك قىلىپ ئۇنىڭكى ھەققىدىن قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى مەن مالنى مەسىلە، كىپلا كەلگەندىكىن مەن مالنىڭ ئۆزى مەسىلە سېتىپ بېرەي دېيىشكىچۇ بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ بۇ ئادەم پەقەت ئاشۇنىڭدىن مال پايدا ئالىمەن دەپ، ئۆزۈمنىڭ ھەققىنى ئالىمەن دەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى مالنى ئۇ شەھەرنىڭكى باھاسىنى ئۆزىنى قىممەت ساتامدۇ، ئەرزان ساتامدۇ، پەقەت سېتىۋېلىشنى ئاساس قىلىدۇ. سېتىۋېلىشنى ئاساس قىلغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، يىراقتىن كەلگەن دەپ زەرەر ئۇرۇۋاتىدۇ. بۇ يۈزدىن بېدىكچىلىك بولمايدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىنى ئەگەر خالىس مۇشۇنداق خىزمەت قىلغان بولسا، ئىمام بۇخارى مۇشۇنداق تەپسىر قىلدى. مانا خالىس قىلىپ قويغان بوپتۇ. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. مانا بۇ قاتارنىڭ ئۆزىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ئىمام بۇخارى مانا مۇشۇنداق بېدىكچىلىك قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئاش بىلمەيدىغان ئادەمنى مۇشۇنداق ئالداپ ئەكىرىپ، ئۇ چاغدا ساتا پۇل تاپىمەن دەپ ھەددىدىن زىيادە مانا ئاش كۆزلۈك قىلىپ، بۇنداق قىلسىچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن، بېدىكچى بولسۇن، ئاغۇ ساتقۇچى بولسۇن، رەسمىي نېمە، مەن سەمىمىي، مەن راستچىل مۇشتاق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ بېدىشنىڭ ئۆزى دۇرۇس. بۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزى نېمە قىپتۇ ئۇنى؟ ھەق ئېپتۇ. ئۆزىنىڭ ئىش ھەققى ئىكەن. ئۇ چاغدا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ئۇنداق قىلماي، ئالداپ، مەن پايدا ئېلىشقا دەپ، ئاشۇنداق قىلىدىغان ئىش بولغان بولسا ھازىرچە. مەسىلەن، بەزى مۇشۇ ئۆي مۈلۈك ئىشلىرىنى قىلىۋاتقانلارنىڭ ئۆزى پەقەت مۇشۇ ئۆينى سېتىپ، بۇنىڭدىن ئالىدىغان كومىسسىيونى دەپ، ئۆينىڭكى، ئۆزىنىڭكى خەتەر ئەھۋالىنى ئۆزى ئۇقۇپ تۇرۇپ بەرمەي دېمەيدىغان گەپ. ئۇنى تازا كۆپتۈرۈپ داڭلاپ، ۋاي ئانداق مۇنداق دەپ شۇ سېتىۋالىدىغان گەپ. چۈنكى ئۇ ئادەم ئانىدىن 3% ياكى ئۇنىڭدىن ئاز جىق شۇ پۇل ئالىدۇ. شۇنى دەپ، ئا ئادەم ئامان بولسا سېتىۋېلىشنىڭ نېمىسى قىلىدىغان گەپ. بىر بۇنداق بولسا بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى ئا ئادەمنىڭ ئۆزىگە بۇ ئادەم نېمە قىلدى؟ ئۇ بۇنى ئالدىدى. خىيانەت قىلدى، زەرەر ئۇرۇۋەتتى. بۇ دۇرۇسچۇ ئەمەس دەيمىز ئەمدى. باب هل يؤاجر الرجل نفسه من مشرك في أرض الحرب. بۇ بىر بابتۇر. ئايا بىر ئادەم ئۆزىنى مۇشرىككە ئىجارىگە بېرەمدۇ؟ يەنى ئۆزى كاپىرغا مەن ئىشلەي دەپ بارسا بولامدۇ ھەرب زېمىنىدا؟ كاپىرلارنىڭ زېمىنىدا ئاشۇنداق بىر ئادەم، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم، ۋاي مەن سىزگە ئىشلەپ بېرەي دەپ، ۋاي زاۋۇتلىرىدا نېمە قىلىپ مۇشۇنداق ئىشلەپ بېرەي دەپ بارسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالار قەتئىي بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇئمىن مۇسۇلمانلار ئىززەتلىك دېدى. ئانداق بولغاندا كاپىرنىڭ قېشىغا بېرىپ ئىشلەشنىڭ ئۆزى خار قىلىش بولغان بولىدۇ. خار قىلىش بولغان بولغاندىكىن، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئمىن مۇسۇلمان دېگەن ناھايىتى غەيرەتلىك، شاجائەتلىك، شۇنداق ۋىجدانلىق، غۇرۇرلۇق بولىدۇ. ئۆزىنىڭكى كىچىككىنە بىر نەرسىنى دەپ دەپسەندىچۇ، ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى ئىمانىنى، ئىسلامىنىچۇ دەپسەندىچۇ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ بولمايدۇ دەيدۇ. بەزىلەر ئەگەر زېمىن ئەھلى زېمىن، شۇ كاپىرلارنىڭ يۇرتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداق بىر ئىشقا دۇچ كەلمەيدىكەن، ئۇنداق خارلىمايدىكەن، بولۇپمۇ يەنە ئۆزى شەخسىي ئىش ئەمەس. ئەمما زاۋۇت مۇنداق كۆپ سانلىق يەردە ئىشلەيدىغان بولسا، ئۇنى بۇ يەردە قاتارغا ئېلىنمايدۇ. ئۇ چاغدا زۆرۈر بولۇپ قاپتۇ، ئۇ بولىدۇ. ياكى ئۇ يەردە ئۇنداق بىر ئىشلەيدىغان مۇسۇلماننىڭ نېمىسى يوق. ئەمما شۇ يەردە ئىشلىمىسە بولمايدىكەن. ئىشلەش ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭ قورسىقىنى پالۋا قىلىپ بېقىشى كېرەككەن. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بىرسىگە، ئىشلىگەن ئىشنىڭكى ئۆزى مۇسۇلمانلارغا زەرەر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق ئىشقا ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭكى ئىشلەشكە بولمايدۇ. مەسىلەن، كاپىرلارنىڭكى ھەربىي سانائەت، ئۇرۇش تېخنولوگىيە، مانا ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭدا كۈچلۈك بۇ قورالنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلارغا ئىشلىتىپ، مۇسۇلمانلارنى ئېزىدىغان، ئۆلتۈرىدىغان بۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇنىچۇ ناھايەت ئىشلەشكە بولمايدۇ دەيدۇ. ئەمدى ھازىر قانداق بولۇپ كەتتى؟ ھازىر دۇنيا مۇرەككەپ بولۇپ كەتتى ھازىر. ئىشنىڭ ھەممىسى مۇسۇلمانلارنىڭ قولىدىن چىقىپ كەتتى. ھېچقانداق بىر چىمىنچىلىك بىر ئورنىچۇ يوق دۇنيادا. ھېچقانداق بىر سانائەت، ھېچقانداق مانا ئەسكەرىي ياكى مۇشۇ ھەربىي جەھەتتە تېخنولوگىيە ئىگىچۇ ئەمەس. ھەممىسى كاپىرلارنىڭ قولىدىچۇ ئالىدۇ، سېتىۋالىدۇ. ئەمدى ئۇ يەردە ئاندىكى مۇسۇلمانلارمۇچۇ بار تېخى. ئۇنداق يەردە ئىشلەپ قالغانلىرىنى ئۆزى پەخىرلىنىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ھازىر ئەمدى ھەر بىر ئادەمنىڭ ئۆزىنىڭكى ئىمانىغىچۇ باغلىق بولۇپ قالدى بۇ ئىشنىڭ ئۆزى. خەبباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، بىر قېتىم مەن بىر تۆمۈرچى كىشى ئىدىم، مەن جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن ئاس ئىبن ۋائىلغا مەن بىر ئىشنى قىلىپ بەردىم. قىلىپ بەرگەندىن كېيىن بۇ ئادەم بەرمەپتۇ پۇلنى. قارىغان چاغنىڭ ئۆزىدە بەرمەپتۇ، بەرمەپتۇ، مۇشۇنىڭ ئۆزىدە. ئۇندىن كېيىن بۇ ئادەم مۇسۇلمان بوپتۇ، ئاۋۇ ئاس ئىبن ۋائىل كاپىر. ئۇ چاغدا قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ جۇغلاشتى مەن ئۈچۈن، ئۇنىڭكى نەزدىدە مېنىڭ ھەققىم نېمە قىلىپ قالدى؟ جۇغلىنىپ قالدى. ئەنە دەپ، بىللە كاپىرلىق قويۇش شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مەن ئۇنىڭغا ئۇنىڭكى قەرزىنى تەلەپ قىلىپ كەلدىم. ئەتەقازا. مېنىڭ قەرزىم بەر دەپ كەلدىم. كەلسەم دېدى ئۇ، لا ۋاللاھى لا ئەقزىكە ھەتتا تەكفۇرە بى مۇھەممەد دەپتۇ. مەن ساڭا سېنىڭكى ھەققىڭنى مەن بەرمەيمەن، ئادا قىلمايمەن، مۇھەممەدكە كاپىر بولغان قەدەر. قاچانلىق مۇھەممەد كاپىر دېسەڭ، ئاندىن كېيىن بېرىمەن دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدىم، ئەما ۋاللاھى، دىققەت قىل، ئاللا بىلەن قەسەمكىن، ھەتتاكى ئۆلگەيسەن، ئاندىن كېيىن نېمە قىلغايسەن، تىرىلدۈرگەيسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرمەيسەن. پەلا، دەپتۇ. سۇممە تۇبەس، پەلا. ئۇنداق بولغاندىكىن شۇ چاغنى بەرمەمسەن؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم. ئاسىم ۋائىل، جەزمەن مەن ئۆلىمەن، ئاندىن كېيىن تىرىلىمەنمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، خەبباب دەيدۇ، ھە، سەن ئۆلىسەن، ئۆلگەندىن كېيىن تىرىلىسەن. دېگەندىن كېيىن دېدى ئۇ، جەزمەن ئۇنداق بولسا، مەن ئۈچۈن شۇ جاينىڭ ئۆزىدە مال ۋە بالا بولىدۇ. مەن ما دۇنيادا پۇلۇم ۋە مېلىم بار. مەن شۇنداق كاتتا ئەنە. مۇشرىكنىڭكى بېشىمەن. ئۇ يەردە شۇ شۇنداق بولىدىغان گەپ. مەن ئۇ چاغدا، شۇ چاغدا مەن ئادا قىلىپ بەر، شۇ چاغدا مەن بېرەي سېنىڭ مېنىڭ ھەققىڭنى، دەپتۇ مازاق قىلىپ. شۇنىڭ بىلەن چۈشىدۇ ئاللا تائالا، ئەفرائەيتەللەزى كەفەرە بىئاياتىنا ۋە قالە لەئۇتىيەننە مالەن ۋە ۋەلەدە دېگەن بۇ ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە چۈشتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە خەبباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاسىم ئىبن ۋائىل دېگەن مۇشرىك. مۇشرىكنىڭ ئۆزىگە مانا كاھىل، ھېلىقى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە، يەنى ئىسلام، يەنى مەدىنىگە كەلگەندىن كېيىن ئەمەس، ھىجرەت قىلىشتىكى ئالدىدا مۇشۇنداق ئىشلەپتۇ. ئىشلىگەندىن كېيىن بۇ نېمە بوپتۇ، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن بۇ گەپ نېمە بولىدۇ، باشقا ھەدىسكە ئاساسەن بۇ دۇرۇس بولىدىكەن. يەنى ئاشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. زۆرۈر بولۇپ قالغان بولسا، بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. چۈنكى مەككىنىڭكى زېمىنىنىڭ ئۆزى پەتھى قىلىشلىق ئالدىدا بۇ نېمە ئىدى؟ كاپىرنىڭكى يۇرتى ئىدى. كاپىرنىڭ زېمىنى ئىدى. قاچانكى پەتھى قىلىندى، پەتھى قىلغاندىكى بۇ ئىسلامنىڭكى زېمىنىغا ئايلاندى. بۇ ئىشنىڭكى ئۆزى مەككىنى پەتھى قىلىشنىڭكى ئالدىدا، ھىجرەتنىڭ ئالدىدا بولغاندىكىن، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ خەبباب ئىبن ئەرەت دېگەن ئادەمنىڭ ئۆزى، مانا ئاسىم ئىبن ۋائىل دېگەن مۇشۇ كاپىرنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ؟ بۇلار ئىشلەپ بېرىپتۇ. ئىشلەپ بەرگەندىكىن بۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمما باشقا ھەدىسلىك جەھەتتىن ئەگەر ئېزىلىدىغان، خارلايدىغان دىنى دەپ، مۇسۇلمانكەن دەپ، ئۇنىڭكى دىنىي ئېتىقادى، ئىبادەت توسقۇنلۇق قىلىدىغان يەر بولسا ئىشلىمەسلىك كېرەك. بۇنى ئۆلىمالار نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە توسىدۇ. ئۇنى باشقا يەردە ئىشلەش كېرەك. ئۇ ئىشلەنگەن ئىشنىڭكى ئۆزى ھالال بولۇشى، مانا ھارام نەرسىگە ئارىلىشىپ قالماسلىقى، مانا بولۇپمۇ، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا توڭگۇز گۆشى، ھارام ئىتنىڭ گۆشىنى ساتىدىغان ياكى بولمايدۇ، بانكا دېگەنلىك نەرسىنىڭ ئۆزىدە ئىشلەپ قېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ دېگەندەك توغرىچۇ ئەمەس. ئەگەر بۇ ئىشتىن بولماي، باشقا بىر ئىش تاپالمىسا، بۇ ئادەم يەيدىغان بىر نەرسە يوق، ئۆلىدۇ. بۇنداق يا قىيىنچىلىق قېلىپ قالىدۇ. ئۇ چاغدا ۋاقىتلىق ئىش دەپ بارغان قەدەر ئىشلىسە، ئۇ چاغدا نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ رۇخسەت. بولمىسا نېمە دېمەيدۇ؟ رۇخسەتچۇ دېمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر بۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزىدە، بۇنداق بىر ئىشلار كەلگەن ۋاقتىمىزدا ناھايىتى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. مانا ھازىر دۇنيا ھەممىسى نېمە قىلىپ كەتتى؟ ئارىلىشىپ كەتتى. مۇسۇلمان نەدە، مۇسۇلمان زېمىنى نەدە، كاپىرنىڭ زېمىنى نەدە، ئوخشاش بولۇپ كەتتى. مۇسۇلمان زېمىنى دەۋاتقان يەرنىڭ ئۆزى، مانا ھاكىمىيەت، مۇسۇلمان خەلقنىڭ ئۆزى مۇسۇلمان بولسىمۇ، لېكىن ھاكىمىيەت ئۇنداق ئەمەس. ئىشنىڭكى ھەممىسى كاپىر بىلەن مۇسۇلمانلارنىڭ زېمىنىدا ياشاۋاتقان ئوخشاش ھازىر دۇنيادا. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئەمەل ئىشقا كەلگەن ۋاقتىمىزدا ھەر ئادەمنىڭكى ئىسلام ھاكىمىيەت بولمىغاندىكىن، ھەر ئادەمنىڭكى ئىمانى، تەقۋالىقى ۋە ۋىجدانى شۇ قىلىقلىق. ئەگەر سىزنىڭكى ئىمانىڭىز، مەن ۋۇجۇدۇمدا بار ئىمان دېسىڭىز، ئىمانىڭىز بويىچە ئەمەل قىلىش كېرەك. بۇنى ھېچقانداق توسال قىلالمايدۇ. ھەتتا بۇنى مۇداخىلىمۇ قىلالمايدىغان گەپ. مۇشۇ تەرەپتە. مادىكى كاپىر ئادەم دېسە ھازىر چاتاق. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى دەۋر شۇنداق بىر دەۋر ئۈچۈن ياشاڭ ناھايىتى تەس، مۈشكۈل بىر دەۋرنىڭ ئىچىدە. مانا ئاللا تائالا ھەممىمىزنى بۇنداق بىر خاتا، مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قېلىشتىن ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولۇپ، مانا قۇرئانى كەرىم، سۈننەتى رەسۇلۇللاھقا ئەمەل قىلىدىغان، مانا پۈتكۈل ۋۇجۇدى بىلەن مۇشۇنداق ئەمەل قىلىدىغان كىشىلەرنى قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.